رايح نوزع لنا. قلت لها مناته أنا وأنا معك سنة سوتي يتحاجوا ويكام سناي فاميلي ويتفضل. انت بكيسة نغلو تعقوف كتسكن كتك كسانا نعلوف ما انت بكيسة نغلو تعقوف بغلتو كله قصاته كمنا يا دماته نغلو تترنا كتاته بايتا ولدونا أما تنساته حلنا نكتو سلام كلكم معكم مدمنا مدمهاتن تكاتاتلو خبرات حسبتنا كمي علىكم كمي كأنيكم يغريتا قرب دنجي لنا كاب ساعتنا عتنا زلنا قرب نايترين كاد قداي سفزخوننا كمي كأنيكم حوات كمي بسو محاونا كمي علىكا سلام زاهر مسكن كمي لكم سلام كبرات تكاتاتلتي ببسر لكم سلام انتقلنا نمنيلكم Thank you. كم ترأستنا عطينا يزلنا تمالي علم لخي ناي autism awareness لذنبرة بو تمركز ناون نازي كيسنا يعني 4 عامات زحالة في 4 عامات autism استردو حبرتسب كون الناس استردو حبرتسب بحبار نفتر بزبلار استينا إذا ميسنا زلنا نمل عليه كفون اسكي تصفون منيو نزي حزنا زلنا رأستون بسفح سبلا لو مشات قلص الناس لزخانة مجمرة منيخة تصفون تحزبتنا ما بخا تصفون حاول الرأي يغني لي كبرتي هذا لي تسفوم حتر زبالة بزن كلتا متصحفتي زيادة زفلت أب حبرتسبنا بزا ميلا تعبابي قلعو أب سدت كمون إذا أبتعد ما استسفالو نناي كونتا أوتيزم زلوهم نعبت من زبال زلوهم قلعو تحجز تربوم كواخب قنق انجليزنا بتقرينيا مالتيو قال لي خاني ما أكل سلت أنا ميل عوت زبلا لنا سازي وخامس بزح سبي رخبي لي حسب سازي تم زي تفلتوني بحتر زبالة تسفمي بهال أما أكل سلت أنا مو كاسن ميل عوت يعني لا تسفهم حولا كتي زلك ساعات كأخبير كان زي RST نبرة سبيت كميل ك تنخدمها لنا بمسافة بش ما ولات ما هذا كمسكنا كافتو إسكا أزر استنان متوي حبرة سبنا رديتو عفلتو بفلاي كاب أوتيزم نحن حبرة سب ترايد يكونونا كل دل حبرة سبون قرب حدش نقر سلازخانة ግን ከዓ ሕብረተሰብና እንታይ ዓይነት ርድኢት ኣለዎ እንታይ ዓይነት ደረጃታት ይኸ ዘለዎ ናይ ኣውቲዝም ናብረኻ ተስፋም ሓዊ حراي أبو خلخو نشتي من البات مأتوي قبرن لازدلي أوتيزم حدا سفيح أوديو تي بزعو زلنا خم حبرتسب عالم ملؤمنتي زلنا رديت مقوتو جنا عند عمق خيدن زيادة زعبو على ملوك بزح نجار كتفلت مثلا تسفى علني أنا خا أب قدم حزب قريبة رئيتي كب يخون ناتي حسابات كقرب كم سب بتي استوسنة في التأتي تمكري عمي تأمبر completely كندو كانوا سخون عمقوت فلتات هالليني أيكون كن أبزي زغرب زلخو سازي
تي نعي أبزن خقرب ويكا رئيتوي نخهب أبزي ممسين نزلو قداما يميلات عبابي أقولعو أبسدت بالمتحف كابز الصحف لألي 10 عمت كوينو لحجي أب حبرتسب كأني ببزح ملكة إتاتا رخيبني كلا لحمش عمت سخونة زقابة رخ أما أكل سلطنا بأنباب تعبابي أقولعنو أو عبيتن قلنا مس أبسدت زلوم ملا حبرتسب نخاني زيادة نخرخب اكسبوجر ويكا أقالي عني مالتي اكسبوجر فتيرو لي أما سرحنا يزي زحالة 10 عمت كأني إذا قد يزي عمقوتون كبدتون إن داترد عن مسكدة understanding autism زبل حتر زبالة كورس وسيدانير بدحري إيقاء زاني نمنشك بروتوكول بالمتحف ناكاب إنجليش ناب تقرينيا خبت تترقي مع بعداقة خبت تقرب هذا عمت جير الله مالتي عمت حليفة بتوسخ إيقاء تنوسدو مقبي بفلاي ناينا منشق بروتوكول كان ببو مسجمر كوردو مسجمر كنوع مسترقم كوة بدحريو أقداسن نتناي نيوتريشن عميقون أقداسن مخانو ترديني أنا خانو بعلي زحلف عمتات أب نيوتريشن اند ويت مانجمنت تمهاركو قرب بزعبو وبزعباتنا نيوتريشن أنا أقداسن نتون كفلت كإلى مالتي بسازل معنتي بوسون عقمين فلتاتين أبزار استزياء كزارب متأزر لخموني إن ب4 دقائق بحدا ساعة تشوفونه شفناه كم تزدله إنه كله شفن مالته يكونن جن تخب كبلو يمرت مالتي سازا أبتي أفتحته كلمة تي كونت أوتيزم زتردو حبرتسب سألنا دو يا مثلا انت زي تقاقي حبرتسب ناسي نكون أوتيزم كما يزردو زلو تبدأ برقت حبرتسبنا هب حبرتسب عالم في الله يكونن كمتي أبمأتو زبالكو عالم زعبازي كونت زي زلو وارد إيت كابتوم وحدات سب مويا حليفكا تزباز حسب النحري الزراريف كايوس رديتو بتعمي تحت زيرو إيو انت بالكو زتقاننا أي مثلا نحنا أخم حبرتسب أب أوتيزمن كالوات ناي عبيت من مزبالاتن كم أون أوتيزم زي كونو أبتناتو سبيكترم زي مدبو كالوات نقراتون اللو حجي داون سيندروم نابنت كابون كومبليتلي وزاي زخونة حبرتسب جن دحري إخايو أوتيزم داون سيندروم ناي عبيت مدنوغايات نخلاتهم بحنساب حواويسو تزلو ورديت كاني الروتين حما أقات أم خينو أبز وانزي أب حبرتسبنا هاي بريفالنس مالتي ببزحي يو زقات أمزلو زيناي ونت أوتيزم مستي ببزحي مقد آمو نت حبرتسب I think أنا بناتي قوانقوان قلت خلخو بناتي تعزب تخا مالتي إذا كنت زن حبرتسبنا قاشا وحجي خوين وزلو بحفشو تي بسرعة تمرتنا بزعبو كنقر زصنح بزح نقر يلن بسرعة مرخب بزحنا بزعبو بزح عقمها اليو مالتي يسيب بزح سب أبزح لفه جزيكو أبز السوشيال ميديا بزح سبب عقمو تخب كبلو تريان دي خابت مرخبو بزحن جن زخونت بكير خاني زلو واتقدح مالتي يسيب تي عقمة تقبر أبقى زلو أبتا بكير زلو حموش تمان كان تخوينس حموش تمان كان تقدح 10 مان كان تخوين خو 10 مان كتقدح مالتي التي سناي تبقسون دليتن كابتي ابت السوشيال ميديا زلو سبون تريون ليخا جن الترديتون عمقوتون نايتي بزعبو خزارب بزعبو خجلز فتن زلو خفال حبرتسبون الترديتون فلتاتون زتوسني سخاب حبوس تبقس امبر جنا ابتي زدل درجة بتصيح له إلى أنا أي أمن كم أستاذ خونا خاني
ጌጋ ዝኾነ ቋንቋ ክዝረብ ትሰምዕ ጌጋ ዝኾነ ኣድቫይስ ክወሃብ ትርኢ ጌጋ ብብዙሕ መለክዒታት ማለት እዩ ሶ እቲ ኣዌርነስ ኣብ ምንታይ ደረጃ እዩ ዘሎ ድሕሪ ኢልክኒ ዋላ እኳ ኣነ ሕጂ ንኣሽቱ ስልጠናታት ወሲደ እንተበልኩ ኣንቢበ እንተበልኩ መፅሓፍ ተርጉመ ዋላ እንተበልኩ ናተይ እኳ ናተይ ርድኢት ድሩት እዩ ካልእ ሰብ ናይ ኩሉ ሰብ ከዓኒ ካባይ ዝገደደ ድሩት ዝኾነ ክፋል ሕብረተሰብ ኣለና ሶ ተሪር ዓቐበት ተሪፉና ኣሎ ኢለ ይሓስብ ናይ ኩነተ ኦቲዝም ንምርዳእ ከም ሕብረተሰብ ተስማሓዊ ሲውን እቲ ዝፀናሓካ ትፈልጠን ኢኻ ትገብር እስከ ሕብረተሰብና ክርድኦ ደረጃታት ወይ ከዓ እቲ ኩነት ኣውቲዝም ዝበሃል ከመይ እዩ እስከ ቅርብ ዕሙቕ ዝበለ ንክርዳእናን እንታይ እቲ ምልክታቱ እንታይ ኢና ክንርኢ ዘለና ምክንያቱ እቶም ወለድስ ስለ ዝበፅሖም በቲ ደለዎም ሓገዘት ድዩ በቲ ዝወሃቡ ካብቲ ትምህርቲ ድዩ ካብ ካልእ ነገራት ንዝፍልጦ እቲ ሕብረተሰብ እንድሕደይ ተረድኦ ግን ነቶም ወለዲ እውን ክንሕግዞም ኣይንኽእል ኢና እሞ እንታይ ኢና ክንርኢ ዘለና እንታይ ኢና ክንገብር ዘለና እስከ እንታይ እዩ እቲ ኩነት ኣውቲዝም ክበሃል ከለዎ ደረጃታት ኣለዎ ድዩ እንታይ ኢና ክንዕዘብ ዘለና ተሰምሓወይ ኩነት ኦቲዝም ስፔክትረም እዩ ኩሉ ግዜ እንታይ እዩ ከምዚ ገሊኡ ብዝተፈላለየ መልክዕ ዝመፅእ ንኣብነት ቀላል ሰዓል ክትህልወካ ትኽእል እያ ብርትዕቲ ሰዓል ከዓ ክትህልወካ ትኽእል እያ ማለት እዩ ስለዚ እንታይ ማለት እየ ማእኸልካ ኣሎ ቅልል ዝበለ ኣሎ ቁሩብ ክብድ ዝበለ ኣለኹም እንዳበለ ዝኸይድ ድሕሪ ሰዓል ዝተፈላለየ ዓይነት ሰዓል ኣሎ ኮይኑስ ኩነት ናይ ሰዓል እዩ ኣብቲ ሰብ ኣሎ ንብል ዘለና ማለት እዩ ሶ ኩነት ኦቲዝም ከዓ ካብ ሰብ ናብ ሰብ ዝፈላለ ብመብዝሕትኡ ሰብ ምናልባት ካብ ውርሻዊ እዩ ሄሬዲታሪ ካብ ስድራ ቤት ዝውረስ እዩ ገለ ዝብል ርድኢት ዘለዎ ሕብረተሰብ ክህልወና ይኽእል እዩ ኣብ ውሽጢ ሕብረተሰብና ናትና ወላ ካብ ሕብረተሰብና ወፃኢ ማለት እዩ ብሓፈሽኡ ግን እዚ ኩነት እዚ ዘጋጥም ኣብቲ ዕቤት ናይ ሓንጎል እዩ ሓንጎል ክፍጠር ከሎ ሓደ ዓይነት ኮይኑ ይፍጠር ሽዑኡ ኢንቫይሮንመንታል ፋክተርስ ናይቲ ከባቢ ባእታታት ወይ ከዓ ገለ ሓይልታት ነቲ ኩነታት ከም ዝተፈላለየ ክኸውን ይገብርዎ ማለት እዩ ሶ ኤፒጀነቲክስ ዝበሃል ኣሎ እቲኦም ባዮሎጂካል ፋክተር ድሓር ኢፌክት ዝገብሩኻ መግብኻ ክኸውን ይኽእል ምንቅስቃሳትካ ክኸውን ይኽእል ኩነታት ናይ ማዓንጠኻ ዘሎ ናይ ባክቴርያታት ብዝሕን ዋሕድን ክኸውን ይኽእል ካልኦት እውን ኣክሲደንት ሓደጋታት ዘጋጥሞ ነቲ ሓንጎል ክኾኑ ይኽእሉ ስለዚ ምናልባት ኩላትና ክንውለድ ከለና ሓደ ከም ዱግዱጎ ዝመስል ሓንጎል ሒዝና ኢና ንመፅእ እቲ ፃዕዳ ነገር ክናና ዘሎ ማለት እዩ ሶ ነብሲ ወከፍ ተመክሮ ኣብ ንምኮረሉ ከዓኒ ገመዳት ኒውሮንስ ይለጋገቡ እሞኒ ሽዑ እቲ ፕሮግራም ብኡ መሰረት እዩ ዝፀሓፍ ሕጂ እንታይ ማለት እዩ ስእሊ ሓደ ሰብ እንድሕሪ ስኢልካያሲ ሓንቲ ስእሊ እንተተሳኢላ ብሜጋ ፒክሰልስ ዝበሃሉ እቶም ፒክሰልስ ዝበሃሉ ኣለዉ እቲኦም ሳቶም ዶት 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 ተላጊቦም የመን ሓንቲ ስእሊ ዝፈጥርዋ ማለት እዩ ሓንጎልና ከዓኒ ንዝህልወና ሜሞሪ ይኹን ንካልእ ኩሉ ነገራት በቲ ናይቶም ኒውሮናት ምልግጋባት እዩ ዝፍጠር ሕጂ ንሳቶም ክላጋገቡ ከለዉ ግን ብዝተፈላለየ ቅልጣፈ ይላጋገቡ ብኡ ምክንያት ከዓ ንዝተፈላለና ንኸውን ማለት እዩ ሕጂ ንኩላትና ብቅልል ዝበለት ኣብነት ክገልፃሲ እንታይ ኢለ ነይራ እንተ ወይ ንበልዖ መግቢ ንገብሮ ምንቅስቃስ ዝህልወና ፍቕሪ ንረኽቦ ዘሕዝነና ነገር ናይ ባክቴርያናትና ብዝሕን ዋሕድን ናይ ብዓቢኡ ከዓኒ ናይታ ማይቶኮንድሪያ ትበሃል ኣብ ዋህዮና ሴልናትና ዘላ ናይ ፓወር ሃውስ ናይታ ኤነርጂ ፕሮዲስ ትገብር ክፋል ናይ ዋህዮና ናታ ምጥዓይን ዘይምጥዓይን ብዙሕ መድያት ናይ ህይወትና ናይ ጥዕናና ተራ ኣለዋ ማለት እዩ ታ ማይቶኮንድሪያ ትበሃል ሕጂ እዞም ኩሎም ፋክተራት እዚኣቶም ኣይኖት የመ ኢንተርፌር ዝገብሩ ኣብ ዕቤት ናይቲ ሓንጎል ብጣዕሚ ወሰንቲ ይኾኑ ማለት እዩ ሕጂ ንኣብነት
ኣብ ማዓንጣና ዋሕዲ ባክቴርያ እንድሕር ኣሎ ኮይኑስ ንዕኦም ንምእላይ እቲ ናይ ኢኒሊን ክንወስድ ኣለና ገለልና እንድሕር ተዛሪብና ንሱም ውሓዱን ምብዝሑን ኣብ እቲ ምህናፅ ናይቲ ኒውሮንስ ፍልልይ ከምፅእ ይኽእል ነዚኣ ንምግላፅ ብቐሊሉ ክገልፃ ንህቢ ሰራሕተኛ ንህብን ንግስቲ ንህብን ፍጠራ ከለዋ ክልቲአን ሓደ እየን ብፍጥረተን ሰራሕተኛ ንህቢ ከምኡውን እታ ንግስቲ ንህቢ ብፍጥረተን ሓደ እየን ድሓር ምስ ተወለዳ እተን ሰራሕተኛ ንህቢ ዝኾና ሳብ 3 መዓልቲ ጀሊፊሽ ፍሉይ ዓይነት መዓር የነ ዝቕለባ እታ ንግስቲ ክትከውን ዝተመርፀት ግን ዕድሚኣ ልክዕ ነቲ ጀሊፊሽ ትቕለብ ማለት እዩ ሽዑኡ ንሳ ወላድ ትኸውን ንሳ ንኣዝዩ ነዊሕ ዕድመ ትነብር ንሳ በቃ በታ ትበልዓ ጀሊፊሽ ትቕለባሲ ካብኣተን ፈፂማ ዝተፈለየ ህይወትን ዕድመን ይህልዋ ማለት እዩ ንግስቲ ከዓ ትኸውን ኩሉ ዝሰግደላ ንኩሉ ትሓቁ በቃ ምሻሎ ንሳ ኢኻ እታ ወላድ ተን ካልእ መኻና ትኾና ሰራሕተኛታት ንህብኻ ይቕየራ ማለት እዩ ሽዱሽተ ሰሙን ከዓ ይሞታ ሕጂ እቲ ኤፒጀነቲክስ ንብሎ ዘለና ድሕሪ ምፍጣርና ኣብ መስርሕ ዕብየት ንበልዖ ብልዒ ነቲ ንቃልዖ ከባቢ ዝህልወና ፍቕርን ንስእኖ ፍቕርን ንወድቆ ምውዳቕን ንህረሞ ማህረምትን ንበኽየ ብኽያትን ገለን ኩላቶም ነቲ ናይቲ ኒውሮንስ ምትእስሳራት ፀቕጢ ፍልሊ ይገብሩሉ ማለት እዩ ስለዚ እቲ መበገሲኡ እዞም ኩሎም ፋክተራት እዚኣቶም እንድሕር ኮይኖም እቲ ሰብ ኣፌክት ዝግበሮ ከዓኒ ብዝተፈላለየ ደረጃ ይመፅእ ማለት እዩ ስለዚ ምናልባት ኩላትና ኣብ ናይ ኦቲስቲክ ስፔክትረም ክንህሉ ንኽእል ኢና ኩላትና ስለዚ ውስተ ኣለዎ ውስተ የብሉ እንዳርጋ ኣብ ምባል ክንሽገር ንኽእል ኢና ኣብነት ገሊኡ ጆክ ዘይፈቱ ሰብ ወይ ቀልዲ ዘይርድኦ ከምዚ ምሻሎ ውስጠዘ ዘለዎ ሰዋስው ዘለዎ ቋንቋ ዘይርድኦ ሰብ ክህሉ ይኽእል ገሊኡ ሰብ ኣብ ጉጅለ ተኣኪቡ ከዓ ገለብ ዝበዝሖ ቦታ በቃ ፈፂሙ ክሕወስ ዘይክእል ሰብ ክህሉ ይኽእል ይኸውን ኖርማል ግን ስርሑ ይሰርሕ ህይወቱ ይነብር ኩላሓንቲ ካብቲ ካልእ ዝተፈለየ ነገር የብሉን ማለት እዩ ስለዚ ኩነተ ኦቲዝም ከምቲ ኩላትና ገሌና ነዋሕቲ ገሌና ሓፀርቲ ገሌና ቀያሕቲ ገሌና ፀለምቲ ገሌና ኣብ ገለ ዓይነት ትምህርቲ ዝያዳ ዝርዳእና ወይ ንፈቱ ገለ ዓይነት ንፀልእ ገለ መቐረት ንፀልእ ገለ መቐረት ንፈቱ ገሌና ገለ ልስሉስ ክዳን ንፈቱ ገሌና ተሪር ክዳን ንፈቱ ገለ እዚ ኩሉ ኩነት ናትና ናይ ኒውሮንስ ዝውስኖ ዘሎ ንመብዝሕትኡ ነገራት ኩላትና ከዓኒ we are all different ኩላትና ፍልያት ኢና ስለዚ ንሕድሕድና ኩላትና ፍልያት ኢና እቲ ሓደ ብዝተፈለየ ዝረአ ነገር ኣይኮነን ማለት እዩ ስለዚ ኣብ ሓፈሻዊ ርድኢትና ንኩነተ ኦቲዝም ምህላውሲ ከም ሕማም ገይሩ ዝገልጾ ሰብ ክህሉ ይኽእል እዩ ግን እቲ ንኩነተ ኦቲዝም ከም ሕማም ዝርድኦ ሰብ ይሕሙም ብኻልእ ምክንያቱስ we are all different ኩላትና ዝተፈላለና ኢና ዝተፈላለየ መልክዕ ኣለና ዝተፈላለየ ናይ ምዝካር ክእለት ኣለና ዝተፈላለየ ናይ መቐረት ናይ ዝኾነ ይኹን ነገር ናይ መቐረት ምስትምቓር ኣለና ስለዚ ኩላትና ነናትና መልክዕ ዘለዎ ፍልል ኣለና ከም ሰባት ኣብቲ ናይ ኦቲዝም ስፔክትረም የእትወና ዲትናትና ኩነት ኣይእትወናን ካልእ ሕቶ እዩ ስለዚ ኣብ ኩነተ ኦቲዝም ዘለዎም ቆልዑ እንተኮይኖም እውን እቲ ዝህልዎም ኩነት ኣብ ነንሕድሕዶም እውን ዝተፈላለየ እዩ ስለዚ መብዝሕትኡ ሰብ ኣብ ሓደ ዘንቢል ከእትዎም ይደሊ ዋላ ኣብቲ ኩነተ ኦቲዝም ዘይብሎም ነቶም ኩነተ ኦቲዝም ዘይብሎም ሰባት እውን ኣብ ከምኡ ክምድብዎም ይኽእሉ ኣንተ ወይ ጠቂሰያ ነይረ ዳውን ሲንድሮም ንኣብነት ኮምፕሊትሊ ምስ ናይ ኦቲዝም ስፔክትረም ኣይኮነን ዝኣቱ ግን ሰባት ብጌጋ ርድኢት ኣብኡ እውን የእትዎ እዮም ዋላ ዝኾነ ናይ
ምስ ካብ ንእሽተኻ ጀሚርካ ዝመፅእ ናይ ስንክልና ገለ ናይ ዳውዲ ናይ ጋርዲ ናይ ማሓወርዲ ገለ ስንክልናታት ገለ ዝኾነ ይኹን ነገር እንድሕሪ ኩነት ኣሎ ኮይኑ ኩሉ ኣብኡ እዩ ዝኣቱ እቲ ሰብ ሕጂ ኣይርድኦን ማለት እዩ እቲ ሓቂ ግን ኣብ ኩነት ኦቲዝም ክትብል ከለካ ካብቲ ፍሉጥ ምልክታቱ ማለት እዩ ጥቕስ ንምባል እምበር እኳ ኩሉ ጠቂሰ ክውድኦ ይክእልን እየ ግን ገለገለ ካብኡ ንምጥቃስ ናይ ህዋሳት ሴንሲቲቪቲ ኣለዎ ተዚ ገሊኦም ሕርፍፍ ዝበለ ነገር ክፀልኡ ይኽእሉ ዝኽፍክፍ ክብሎም ዲገለ ይኽእል ዘይክሰማምዖም ይኽእል ገሊኦም ከዓ ልሙፅ ዝኾነ ነገር ዘይክሰማምዖም ይኽእል ስለዚ ካብ ሰብ ናብ ሰብ ስለዝፈላለ ንክስቶ ኣብዚኣ ካታጎሪ ክተእትዎ ኢኻ ኣይትብልን ኢኻ ግን ገለ ካብኣተን ዘለዎ ሰብ ካብቲ ስፔክትረም ተእትዎ ብዝበዝሐ ቁፅሪ ወይ ከዓ ብዝሓየለ ደረጃ እንድሕሪ ኢፌክት ዝገብሮ ኮይኑ ከዓኒ of course እቲ ስፔክትረም እንዳበዝሐ ክኸይድ ይኽእል እንዳወሓደ ክኸይድ ይኽእል ማይልድ ክኸውን ይኽእል ወይ ከዓ ሲቪየር ክኸውን ይኽእል ንእሽተይ ደረጃ ዘሎ ክኸውን ይኽእል ወይ ከዓ ብብርቱዕ ዓቐን ብብዝሒ ዘለዎ ክኸውን ይኽእል ማለት እዩ ስለዚ ናይ ኣካላት ምንግብጋብ ከምዚ ወስወስ ምንግብጋብ ኣካል ኣእዳው ድዩ በፃብዕትኻ ምኻድ ድዩ ከምኡ ዓይነት ተርእዮታት ክትርኢ ትኽእል ኢኻ ገሊኦም ናይ ምብህሃል ዓቕሞም ድርት ዝበለ ክኸውን ይኽእል ካልኦም ኩሉ ነገር ወላ ሓንቲ ነገር ከም ኩሉ ሓደ ዓይነት ኮይኖም ማለት ከም ካልእ ሰብ ግን ኣብቲ ኮሚኒኬሽን ቋንቋ ምምዕባል ድዮም ወይ ከዓኒ ውስጠዘ ዘለዎ ዘረባ ጆክ ዝኾነ ነገር ኢዲዮማቲክ ኤክስፕሬሽን ምስላታት ገለ ከምኡ ዓይነት ኣባህላታት ዘይክርድኦም ይኽእል ስለዚ ብዝቐለለ ካልእ ኩሉ ነገሮም ግን ኤክስትሪምሊ ካብ ሰቦም ንላዕሊ ከም ሰቦም ጥራሕ ዘይኮነሲ ካብ ሰቦም ንላዕሊ ብጣዕሚ በላሕቲ ክኾኑ ይኽእሉ ኣዝዮም በላሕቲ ክኾኑ ይኽእሉ ገሊኦም ብጣዕሚ ብዙሕ ነገር ናይ ምሽምዳድ ዓቕሚ ዘለዎም ክኾኑ ይኽእሉ ገሊኦም ከዓኒ ምሽምዳድ ኮምፕሊትሊ ክፀልኡ ይኽእሉ ግን ብፍሉይ ካልኩሌሽን ማቴማቲክስ ጥራሕ ኣብ ማቴማቲክስ ጥራሕ ብጣዕሚ በላሕቲ ክኾኑ ይኽእሉ ስለዚ ኩላቶም እኳ ዝተፈላለየ ኩነት ክህልዎም ዝኽእል እንተኾነ ኩላቶም ሓደ ዓይነት ኩነት ኣይኮነን ክህልዎም ዝኽእል እቲ ዘለዎም ኩነት ማለት ከዓኒ ንኣብነት ኤክስትሪምሊ ጂኒየስ በቃ ኣብ ኣብነት ነዚ ናይ ኮምፒውተር ሳይንስ ሎሚ ሒቶሞ ዘለው ሰባት ኦቲዝም ዘለዎም ሰባት እዮም 80% ኣብ ሲሊኮን ቫሊ በኣሜሪካ ዝሰርሑስ ኦቲስቲክ ስፔክትረም ኣብ ኦቲስቲክ ስፔክትረም ዘለው ሰባት እዮም እጂ እዚ ንዛረበሉ ዘለና ኮምፒውተር ሳይንስ ቲት ፕሮግራሚንግ ዲገለ እቲ ምህዞታት ገለስ ንሳቶም እዮም ራን ዝገብርዋ ዘሎ ዓለም ነዚ ዓለም ዘንቀሳቕስዋ ዘለውስ ንሳቶም ሓደ ንነፍሰይ ክኸውን ዘይክእል ተስፎም ክንፍዳእ ዝትኸውን ፍልጠት ዘይብለይ ተስፎም ገለ ኣነስ ሽዑስ ገሊኡ ሰብ ከምዚ ምንም ሓንጎሉ ዘይብሎም ኢሉ ክገልጾም ሰብ ዘሕምም ኣገላልፃ ክገልጾም ትርኢ ነዚኦም ማለት እዩ ገሊኡ ሰብ ከም ሕሙማት ኢሉ ክገልጾም ዝሰምዕ ኣብ ሕብረተሰብና ሾ ኣነ ከምኡ ኢሉ ሰብ ክገልጾም ከሎሲ ንባዕሉ ሕሙምሲ ሕሙም ክብል ማለተይሲ ከምኡ ምባሉ ንሱ እዩ ሕሙም ንዓይ ብዙሕ ነገር ከምኡ ዓይነት ኣገላልፃ ገለ ክትሰምዕ ትኽእል ኢኻ እቲ ሓቂ ግን ኦፍ ኮርስ ኩላትና ዝተፈላለና ኢና ኣብቲ ኩላትና ዝተፈላለና ንኾነሉ ግዜ ከዓ ገሊና ጫውጫው ኣይንፈቱን ኢና እሶም ከዓ ጫውጫው ዘይፈትው ካብኦም ክህልው ይኽእሉ እዮም ብጣዕሚ ድሙቕ ብርሃን ክፀልኡ ይኽእሉ እዮም ገሊኦም ድሙቕ ብርሃን ንፀልእ ሰባት ከዓ ኣለና እቲ ዳይቨርሲቲ እዩ ዘለና ብዙሕነት እዩ ዘለና ንምባል ደልየ ማለት እዩ ብሓፂሩ ይቕኒልና ተስፋ ምሓወይ ሕቶ ካብ እቲ ምልክታቱን ሳዕቤናቱን ኢላ ትሓተና ኣላ ሓፍትና ከም ክትገልፆ ዝፀናሕካ ምልክታቶም ምናልባት ከም ኣብነት ናይ ንህቢ ኣምፂኻ እስከ ሓንቲ ዓደ ምናልባት ናብ ካልእ ኣርእስቲ ዳዳ ከይብለና እምበር ካብ ጀነቲክ ካብ ኮነሲ
እንታይ ጌራ ክትዳሎ ዘላ ቁርቡና ኣብቲ ናይቲ ኒውትሪሽን ርድኢት ምስለ ዘለካ ተስፎም ሓወይ ናብ ካልእ ርስሕቶና ከይከድኩሲ ሓንቲ ኣደ ምናልባት ቅድሚኡ እንድሕር ኣውቲስቲክ ዘለዋ ቆልዓ እንድሕር ዳ ወሊዳሲ ነቲ ካልኣይ ቆልዓ ከምኡ ዓይነት ንከየጋጥምሲ እንታይ ዓይነት ምድላዋት ክገብራ ኣለዋ ከመደ ወይ ከኣቶም እቶም ሰብኣይን ሰበይትን ንካልኣይ ውላዶም ክብሉ ነዚ ሓቶ እዚኣ እስኪ ክንምልሰሎም ናብ ካልእ ከየብልና ተስፎም I think ኣነ እንታይ ምመረፅኩ ኣብቲ መጨረሻ ብዛዕባ ናይ ነመንጨቅ ፕሮቶኮል መፅሓፍ ምስ ኣተናያ ኣብኡ ከዓኒ ትጠንቅታት እቲ ኣገልግሎት ናይቲ ናይ ነመንጨቅ ፕሮቶኮል እንደን ቅድሚ ምውላእ ቅድሚ ምጥናስ ኣብ ግዜ ቆልዑ ምህላዎም ኣብ ዘጋጥመሉ ግዜ ከዓኒ ክግበሩ ዝኽእሉ 3 ደረጃታት ከፊልና ንዓኣ ክንሪኣ ደስ ምበለኒ ምክንያቱ ሕጂ ቀልጢፍና ናብኣ እንድሕር ኣቲና ከይትሕወሰና ኢለ ብሓፂሩ ግን እንታይ ክብል ይደሊ why are we getting sick ሎሚ እዋንሲ ንምንታይ ኢና ንሓምም ዘለና ከም ሕብረተሰብ ዓለም ማለት ሕማም ሽኮር ሕማም ኮሌስትሮል ኣልዛይመርስ ካንሰር እቲ ፕሮሰስድ ዝኾነ መግቢ ዝበልዕ ዘሎ እቲ ዝወሓደ ፋይበር ዝወስድ ዘሎ እቲ ዝበዝሐ ካርቦሃይድሬት ዝወስድ ዘሎ ፋል ሕብረተሰብ ዓለምሲ ብዝተፈላለዩ ኩነታት ይጥቃዕ ኣሎ እቲ ሓፃር መልሲ ኣሎ ምምሸት ቅድሚ ጥንሲ ይኹን ኣብ ሓፈሻዊ ናብራና ዝተመጣጠነ መግቢ ምብላዕ ፋይበር ዘለዎ መግቢ ምውሳድ እዩ እዚ ንወስዶ ብዝሒ ካሎሪስ ምስ ንወስዶ ንገብሮ ምንቅስቃሳት ዝመዛዘን ክኸውን ኣለዎ እምበር ካብ ዓቐን ንላዕሊ ኣብቲ ካርቦሃይድሬት ጥራሕ ዝህበና መግብታት ምድሃብ ብብዙሕ መለክዒታት ነቲ ናታ ማይቶኮንድሪያ ይጎድኦ ስለ ዘሎ እታ ማይቶኮንድሪያ እታ ኤነርጂ ፕሮዲስ ትገብር ክፋል ናይ ዋሂዮና ማለት እዩ ንሳ ከዓኒ ጠንቅቲ ዝበዝሐ ሕማማት ናይ ዝዓለምና ሎም ኮይኑ ዘሎ ኮሌስትሮል ድዩ ሽኮር ድዩ ካልእ ድዩ ኣብኣ እዩ ተጠንጢኑ ዝመፅእ ማለት እዩ ስለዚ ብሕፅር ዝበለ ናብ ተፈጥሮ ንመለስ ከዓኒ እቲ ፕሮሰስድ ዝኾነ ዝተመስርሐ ኣርቲፊሻል ንበልዖ ዘለና ዘይቲ ብብዙሕ መለክዒታት ጉድኣት ኣለዎ እቲ ንሕናን ኣብ ሓጎታትናን ዝገብርዎ ዝነበሩ ምንቅስቃሳት ብምሉኡ ነጉድሎ ስለ ዘለና ምንቅስቃሳት ክንገብር ብጣዕሚ ፅቡቅ ነይሩ እግዚኣብሔር መሬት ክፈጥረልና ከሎ ኦፍ ኮርስ ኣብኣ ዘሎ ፍረታታ ከም መግብና እቲ ቆፅላ ከዓ ከም መድሃኒትና እዩ ተቐሪቡልና ሕጂ ኬሚካል ዝተዓሸገ መግቢ ብኬሚካል ዝበቆለ መግቢ ብኬሚካል መሽኪዕና ንበልዖ ዘለና ክብልዕ ዘይግብኦ ነገር እውን ኢና ንበልዕ ዘለና ከም ትውልዲ ብምሉእና ማለት እየ ስለዚ ብዝተኸኣለ መጠን ናብቲ ተፈጥራዊ ዝኾነ መዕሸጊ ብዝተዓሸገ መግብታት ክንድነብዝሕ ክነውሕድ ዝነቐፀ ማለት ሶሊድ ዝተቐየረ ዘይቲ ካብ ንወስድ ክንቁጠብ ክነጉድሎ ምንቅስቃሳትና ክንውስኽ እዚኣቶም እንደን ኣብ ፍሩት ማለት ፍረታትን ኣሕምልትን ሓምላይ ቆፅሊ ዘለዎ ሓምልታት ከምኡታት ምብላዕ ስርናይ ተመጊበን ዕፉን ተመጊበን ዝዓበያ እንስሳ ካብአን ዝርከብ ስጋ ከዓኒ ብዝተኸኣለ መጠን ምውጋድ ሳዕሪ በሊዐን ብተፈጥሮ ዝዓበያ ከፍቲ ካብአን ዝርከብ ስጋ ምብላዕ እቲ ዝበለፀ ኣብቲ ልክ እዚ ሓፈሻዊ ጥዕናና ጥዑያት እንድሕር ኣለና ኮይና ካልእ ከዓኒ እቲ ዝግባእ ኩሉ ዓይነት ቫይታሚናት ኣብ መግብና ክውሰድ ክኽእል እቲ ዝበለፀን ዝፀበቐን ብፍላይ ዞማ ምዕራባዊ ዓለም ንነብር ዘለና ግን እቲ ዋሕዲ ናይ
ቪታሚን ዲ ንብዙሓት ሓደጋታት እውን የቃልዕ ስለ ዘሎ እቲ ቪታሚን ዲ ምውሳድ እውን ፅቡቅ እዩ ልዕሊ ዝኾነ ግን ምድረ በዳ እዩ ተቐይሩ ዘሎ ነቶም ከብድና ክህሉ ዝግብኦም ባክቴርያታት ቀለብ ክኸውን ዝግብኦ ፋይበር ማለት ፋይበር ገለ ሰብ ከምዚ ሓሰር ንፋይ ከምዚ ፅሕጎ ገለ እንዳበልካ እንዲኻ ትትርጉሞ ብትግርኛ ነታ ፋይበር ትብል ቃል በቃላ ግን ፋይበር ማለት ዘይሓቅቕ ሽኮር ኣብ ኣትክልቲ ንረኽቦ ግን ኣብ ከብድና ኣትዩ ዘይሓቅቕ እቲ ዘይሓቅቕ ዓይነት ሽኮር እዩ በቃ ካልእ እንታሽሙ የብላን ብዙሓት ተረጓጉማ ጌጋታት ይርዳእላ እሞኒ ከምዚ ሓሰር ንፋይ ከም ዘለዎ ብልዕዎ ገለ ዓይነት እንሻሎ እሱ ኣይኮነን ሓሰር ንፋይ ኣይኮነን ፋይበር እቲኦም ነቶም ኣብ ማዓናጡና ክህልው ዝግብኦም ካብ ተፈጥሮ ብዝተፈላለየ ዓይነት መግብታት ፋይበር ኣለዎ ከም በዓል ፊኖ ገለ ስለ ንበልዕ ብብዝሒ ንሱ ከዓ ነቲ ናቱ ፋይበር ዝወፀ የለን ከምኡ ስለ ዝኾነ ንሳቶም እቶም ኣብ ውሽጢ ማዓናጡና ክህልው ዝግብኦም ዝተፈላለዩ ዓይነት ባክቴርያታት ቀለብ ስለ ዝስእንሁ ምድረ በዳ ተቐይርዎም ኣሎ ማዓናጡና ስለዚ ናብ ተፈጥሯዊ መግቢ ተመሊስና እንድሕሪ ንዕኦም ቀሊብናዮም ኣብ ማዓንጣና ከዓ ንሳቶም እኹላት ክህልው ከለው ዝውለዱ ደቅና እውን እኹል ባክቴርያ ይረኽቡ እኹል ጥዕና ከዓ ይህልዎም ማለት እዩ ስለዚ ኩሉ ምስ ላይፍ ስታይል ናትና ምስ ብንበልዖ መግብን ንነብሮ ኣነባብራን ዝተኣሳሰር እዩ ማለት እዩ ምናልባት ብሰፊሑ ክሪኦ ዝግባአንን ዝያዳ ዕምቆት ክህልዎ ዝግብኦ ነጥቢ እዩ ብሕፅር ዝበለ ግን እዚኣ ትመስል ማለት እዩ ኣብታ እንታሽሙ ግን ሄሬዲታሪ ድዩ ንዝብል ኦቲዝም ሄሬዲታሪ ኣይኮነን ዋላ እኳ ቀደም ኦልድ ስኩል ማለተይ ቀደም ዝነበረ ርድኢት ናብ ሄሬዲታሪ ዋላ ሓንቲ ነገር ክትገብሮ ይትኽእልኒ ገለ ዝብል ናይ ቀደም 70 ዓመታት ዝገበረ ኣዘራርባታት ክሳብ ሕጂ እቲ ሕብረተሰብ ዓለም ዝቕፅል ዘለዎ ኣዘራርባ እንተኾነ ሕጂ ግን መፅናዕትታት ኩሎም ዘረጋግፅዎ ዘለዉ ሄሬዲታሪ ዘይኮነሲ ድሕሪ ምውላድና ዘጋጥመና ተጓንፎ እዩ ከምዚ ሕጂ ክትብሎ ዝፀናሕካ ተስፎም ሓወይ ኦኬይ ካብ ተዋላዲት ሓልፍ ኣይኮነን ወይ ከዓ ከምዚ ክትብሎ ዝፀናሕካ እዚ ኩሉ ዓይነት ኣመጋግባ ጌራ ጥዑይ ቆልዓ ዝወለደት እውን ሓደ ሓደ ግዜ ጥዑይ ነይሩ ውላድና ምናልባት ኮንትሮቨርሻል ክኾን ይኽእል እዩ መርፍእ ምስ ተወግአተ ናይ ቀዳማይቲ ዓመት ካልኣይቲ ዓመት ወድና ምዝራብ ኣብዩ ኣውቲስቲክ ኮይኑ ዝብል ካብቲ ስኻ ትዕዝብትካ ምናልባት ብዙሓት ወለዲ እውን ስለትሕግዝ ወላዲ እውን ስለዝኾንካ ኣብዚ ኸ ምክንያቱ ብዙሕ ግዜ ዝሓቱና ናይ ናይ ኣውቲዝም ኣርእስቲ ኣብ ነምፀሉሲ ቀዳመይቲ ሕቶ ዝሓቱና ቤተሰብ እዛ ሕቶ እዚኣ ተኸፋፈሉ ወለዲ ኣነ እውን ኣደይ ስለዝኾንኩ እስከ በኣስ በቲ ስኻ ትፈልጦ ንእሽተይ እስከ ገለፀለይ ተስፋም ሓወይ ኦኬ ኣነ ሳይንቲስት ኣይኮንኩን መጀመርታ ማለት እዩ ንነብሰይ ዲክለር ክገብር ዘለኒ ብዙሓት ሳይንቲስት ከዓኒ ኣብዚ ኣርእስቲ እዚ ይመራመሩ ኣለው በፂሕናዮ ዘለና ደረጃ ሓበሬታ ኣለና ብሕጂ ሳይንስ ክበፅሖ ዘለዎ ሓበሬታ እውን ኣሎ ኢለ ይኣምን ብርግፅ ማለት እዩ ኩነተ ኦቲዝም ብከምዚኣ ብሓፂር ቃላትን ብሓፃር ኩነታትን ክትገልፃ ምናልባት ከብድ እያ ሓዊ ዘይክኸውን ይኽእል ግን ብዝከኣለኒ መጠን ብሕፅር ዝበለ ኣገላልፃ ክገልፅ ክሕትን እየ ኩነተ ኦቲዝም ካብ ዓሌት ኣይምፅእን እዩ ዝለዓለ ተኽእሉ ካብ ካልኦት ኢንቫይሮንመንታል ፋክተርስ እዮም ኢልና ኢንቫይሮንመንታል ፋክተርስ ዝበሃሉ ከዓኒ በፍንጫና ንሽትቶ ንወስዶ ኣየር ብኣፍና ንበልዖ ነገር ብምሉኡ እንተ ንሰትዮ እንተ ንሕይኾ እንተ ብካልእ መልክዕ ንወስዶ ምስ ኣብ ከባቢና ንተናኸፎ ምትንኻፍ ከምኡ እውን ዘጋጥመና ማህረምቲ መውደቕቲ ከምኡ እውን ንውግኦ መርፍእ ንወስዶ መድሃኒት ኩላቶም ኣብቲ ናይ ኣእምሮ ዕብየት ዓብይ ተራ ይፃወቱ ዋላቲ ኢሞሽናል ዝኾነ ነገር ማለት እዩ ትረኽቦ ፍቕሪ ስእኖ ፍቕሪ ብኣፍካ ትበልዖ ነገር ሞ በቃ ከምዚ ንበሎም ሻሎ ሰላም
حجة أنا نابنسي زي عملتي مرق عند حرت قدام ما بلا سيتي حج خمزان إذا ما يسيتي هذا اللغوسي أو آخر لغة تبي لموضوع كويني اسمع يكون سازي بقفنا عتيب حاب معناتنا بتصيحو ناب سراور دمنا مستحوسة ناب حنقول زبتصح نجرسي بقد تأيد سلوا هذا اللون ناب تركب سي بتعمي الطفي عملت فنجال مع 4 حنساب وسد ندحر بالكاس أو آخر لخل بقته بباك مش تهرمكي سو دايركت اللي نبلعو نجرسي دايركت ركبات كم زلوا وردو جيرنا كنوستو داسي بلن مالتي حجي بن according بنايمن ثيوري بنايمن كل حسب يخات قلصو ويك اب بيناي دنبه ناي ساينس يخا ناي لوم مشت ناي طنقتات اوتيزم سي هابيو نزبل استفالالي كامبتات زلو اقلالصا له ناي من تيفوزي إخا عند حريل كنخاني ناتي دنبلن مالتي سو فتحي خوصقنا لن حجي ببناتو شانخ زلو كالات نخلتيهم بمعرة خوينة كريئو سازي أبدقفتي يلخون أبتقاومتي يلخون مالتي ناي تعشمو ناي زي فاكسين أوكي جن بحفش وبخلاتهم شانخ زبلوه كمزقو مالتي فاكسين أتتا نسي تتأنكي عند حري إلكي تخاتيعكي أيكونن كلاتهم مورات أتتان نسيو تنكي يايبلوني right so نعا أيخ من لسه لازال جن نسو نحادة underlying زغلو بدحريت زلو قداي جن highlight قبرو هيك العب okay so اتاب بناي أنا ناي دكتور نمنشك بتاسترقوم كوا مزحفن بناي دكتور نمنشك كيدك الزارة بندحر كوينة مالتيو أب ما أنت زهلو بكتيريا كهلو زقبقهم بكتيريا كوحدو خلو أب بزح نجر نايتي سرعة digestive system سرعة محقق ناي مقبن أبتي ميتابوليزم نايتي مقبن أب إنرجي زغير اللو مسرحن أبتي ناي برين بروغرامينج ناي حنقولنا تي نيورونس زسرع اللو مسرحن أبو ملؤ نايتهم بكتيريا من مزبال كله من مزبال يفتر أوكي سو أقات أمخينو إذا كاب عامت ندحار كساب كلت عامت أبزلو زوسد كتبات كأني مستي لك إذا عينت أجم وشتي نايتهم قلعو زكايدو لزلو جزي سو إتهم ناي بكتيريا من مزبال أقات إمو ومزلو قلعو ناي كوم من مزبال أقات إمو خلو ناي كتبات انتوسيدهم اتي هنقول اتي كتبات ادم موسادهم يقودع نيروندي كتبات ابز وسدلو غزيغن زياده يقودع نتسب كأنش عقود تروماتايزد زخون تروماتيك اكسبيرينس كم زحلفو تقبرو مالا مغنياتو توقع مسبلو حدا غزي 24 ساعات بد إلهم زدقسو لهم شلو سو تروماتي نتحنقول قسلي إذ فترة اللي زلو هجي أب جمجم تكزلو والع أي تتنكي كم تبهل already أب جمجم تكي سلني حمسلة زلو أمسو سدواخ أني زيادة traumatized زخونة experience تحنقول سلزقات and then شعوري كابر كجاوروخ أني يشجرو سازي تمجمرتا دكتور نمنشك مالتي هجي according to ناي دكتور نمنشك تأنستربون كوا مزحف مالتي the underlying issue نايتون بكتيريا موحدن ناي بروبيونيك أسيد أب حنقول ديبو مصنحني نتي كم عينت فمزرقة ويكا نتي ناي كتبات زيادة كم زقادت زقبرو زلمبر تختبات أيكونن تقدم يتنكي نسو كم زي حدا صحف هايلايتر جيركا
زيادة كم زرقة تقبره ويكا خمز حجاني نحن بزي أكيال خلخون نتاب أبزيات صحيفة زلا شمي أي رئاني زلا خطبو غير أي رئان لخون زا أكيال زي عند حرق يرخ أني بقى قلت صخينة الرأي اللي الله مالتي سازي اتو قداي بدحريت ان دا تفتسامي أبزيز أنحلو جزي تختبات أبز وستلو جزي زيادة كم زرقة إيزخوون زلنبر وعيلو حديرو تمقداتن دا نحنقول دا وسخ خيد يخيل زي كخيدون يخيل سازي هاي لايكلي ازي سو نبي نسويت انكين دحريلكا ايكونن قن نسو يقاد الدلو اول سازيتا بحبرتسبنا كرداء زدالي آني مالتي زانا ينمنشك بروتوكول نتنايتون باكتيريا من مزبال بنوسدو نيتريشن عينت مقويتات ديو أب مقاقبانا ديو أب نوسدو سابلمنتري توسخ نقر كم زيتي كم زيت عسا كم زيت وليع كم اتي إنلين اتي فقاتي نتوم باكتيريا قلبهم زخون نقر نوسدو بؤو جيركا نتناي باكتيريا من مزبال كتم حيشو تخيل نتناي حنقول مقدع تخاخ تم حيشو تخيل مالتي سازي برقز اتي حبرتسبنا زريئو عينت صبوك الزارو زتصنحو قلعو صبوك معبلو زتصنحو قلعو بوشتي اتناي من مزبال انداقات امي اتناي تحنقول مقدعات انداقات امي خخيد يتصنح مو بوشتي تبات مسقات امام وي مودقت مسقات امام وي كبيد حزن مسقات امام يجيتا تروماتيك اكسبيرينس نتحنقول بكتبات رح جيرنا دينا نريئة اتحققن حنقول بزخون يكون ملكعي انت بمودقتي انت بمهرمتي انت بحزن انت بموقعتي لايك كتبات بموقع بزون كلهم نقرات زي اتوميا تحنقول كتنقف تخيل مالتي سازنا عاني موقعت كأني كله يقبر زلو ونقر كقبر اللو مالو انا كو حدا جزي يسحقو منيران تمهاري زن عمتات زي انكساب زحال فاد اولا نتار اسوم سكاسكو مقباريا ندابلكو يسحقو منيران مالتي سازي that's what it is. Thank you. أنينا تسفهم حاوي. إسكا ولد دسي نزن مرفق نزن ملكتات كنا أعطي كذا كله قلعت مفرد أمسي. أنت عم ملكتات يوم كل يوم زلوا ولا ريزي كم زعنت ملكتات هاللومو نزي تراما زخايبة حو نزي قدرات زخايبة حسي قربات نحبي لديهم كوقوم زلوا ويدهم تقلال لديهم كقرفوا زلوا نتملكتات انتحريهم انتاي مكري انتاي كعزب علو تبل كما أون كتحبة السبون أنا سي حاتم نكون خيل عمو خون خيل ناقدنا يكونن اتي شقو كوين زلو اتولادن اتحبة السبون ردي سلا زي بالناينا ندقنا نفس كم زعينتنا نقال عمرو لنا كورس اتي أما قاقبانا دي وتي كاب عدنا وتينا قريفنا يزمت أنا دي إن داقودا لغت محجون بسرح زبالك قريس كالنا نيركا عبتناي مصحف كامل مرات هزنبرو حانت نقر كا أستمهار كوسي اتي ناي ود السب كابتزمت أو عدي إن كالا حجر خير كل ستناتو دي إن إس إن دقنس إذا خير نزل رديت نحرر لنا أما قاقبانا ديو اتتحساس بانا دي متجم حدا ود السب تعيد بحر كله تعقلاوي منفساوي أمراوي محبراوي بصح نقر نديو تعيد قبلنا دم دقنا خا نقود علنا نحنا تقودي ناسي دقنا خا يقود له لذا انتهي ملكتات كرئي زلو ملسيلنا كورس بزحات وان سلازحات زلو سكي قرب عبتهت عن كلو بفلاي كريوان كعزبون زلو انتهيو نزا خطابات زي عام انتي كالا خدوة Okay, I think حجي تا كتابة تبل أنا كابت equation أو تيجي. مغنياتو إذا كتابة أدمي آز تفت أما خلفت أما يونال. سأزن السات تهلون أي تهلون كجات خيلي مالتي. Right? سأزي كاب أما نوزا كاب عند حروتينا أتخرج الملكت كدنجي خيلي. حب أخيلي ذكري أو تخيلي خا من يمكن يرعاها أنت بختبات دي وأنت عبيت مرتخات وخلو زقات مم تروما بخيات كون خيل جزا وتغير تخيل أب جزا فقر خبر لهم خيل بمسات كم زبخي خجبرهم خيلو everything كله نجارات up to نايتي تروما مالتي زج أن كنتات نتي حنقول ويك أما قدرت حنقول كسر بزخو له نجارات ولا قش عند تتصاوت غلو وانت حنقول كبر لا يخيلي. فزي
أبتنا مجرشا مو أب حنت نجر طرح يكونن كنا دهب زلنا أوكي سو حجي back to reality مالتي تا زسفحت أبتا أبتا حق خمس أبتا نيوتريشن نجر كم تعمو كدق ما إنت عن تويز والكوا كل أجماتنا كإلا ندحر كوينو ندحر هجون كمت الناس خيل أجمات كإلا ندحر كوينو نبتفت روح نملسكن كإلا أوكي زي أنتي مالتي فتسيمو UPF Ultra Processed Food أزيو زتمسرحة even كنبلعو زي قبقنا زنبر نجر إنا نبلع زلنا كم سوا بكيميكال تقاميمو سقاس الرحلو لومي سقاس طعم بكيميكال تقاميمو دك سوات كنبلعو زي قبقنا زنبر نجر زي تخونالو كنبلعو زي قبقنا كوي أملاخسي أي فتر لنا نكم أجيرو أي فتر كم سبعة كاب إنسان ندح نلعلي كاب ندحري تمليسنا لنا إنسان زبلعون زي بلعون شتيتهم يمزفلو زبلعون زي بلعون شتيتهم يفلدوا ناتهم بس أي ميتولا أبزنا برا مريت زبق ولا زبلعوا زنبارو نجر كمان سي أي بلعون أبتا قبل الريسة زبق ولا زبلع سعر نجر سي تمليسهم أي بلعون يمتهم إنسان سو نحنا زقود أنان زي قود أنان كنبلعو زي قبقنا عقنن كنبلعو زي قبقنا عقنن اتخن رغبو زي قبقنا زتمت أنا مقبي سو تفترو جزي أبيهر أبتوجاكا أبتبرخا تفترنا خلو زتفالا لي عين زتمت أنا مقبي كم نبلع جير يفتيرونا حجقن نعمنا التيلسي أبتي أتبلع أنا بلعتها تخيل طب كل تبلع موت أسمع الطعمي خو نكون نحنا قن وتصيتنا سرنين عفونن روزن عينت رحينا اتزبز حين بلع زلنا انرجي خاني عين تقامنينا زلنا انرجي مالتيسي حيلن دي زهبنا زمقبتات زي قن كوفيلنا نوعد بمكينا نخيل بأجرنا حنت كيلومتر كمان بعشرين 4 ساعات هاي نقعزن كنكون كم قلعو خاني كمو في قبروز قبوهم 100 دحر اللو خينسي 10% من قصاص و 10% من قصاص تراحم زقبر 8 يقبرون يمزلو تنبلعو زلنا قن شحان بملؤ كاربوهيدرات راح so it's all awareness ناتنا إذا كله أجباب عن نبابرانا نوصل زيتي نبلعو زلنا كاربوهيدرات نوحدو نسقنا زلنا فيتامين نسقنا زلنا مينرالز نسقنا زلنا بروتين نسقنا زلنا زيتي نسقنا زلنا بزحنا قرات له أبتي مودرن دايت مالتي لا بنا زيت سي أوميغا 3 حادا ندحر وسيدنا أوميغا 6 خا كاب حادا خساب 4 بروبورشن مالتي أوميغا 3 ندحر أوميغا 3 حانت نتوسيد ناس تأخا كاب حادا خساب 4 خنوسد لنا unfortunately حما أقات أمغينو هذا نعسران 4 نايلومي مودرن فود ناي معراباوي على مقبي أنتي أوميغا 3 دحر رخيبنا الدلنياتاتينا تزي كوينو قن بملؤو أوميغا 6 زيتاتنا خلو نبلع زلنا اسمو دي زيتو دي قلو دي أوميغا 6 نسوخ آني أب أكلاتنا ندري 5 في التاريخ قبر زل سزي تنكناي كل شجراتنا أوشتنا زلو بكتيريا موحد أوشتنا زلو ميتوكوندريا محمام نخالقت كلاتهم نجارات كأني تنك يخونال so باك ننبسو كفسب كي أنا ستكلا كي تمرعخ خلق تمرعخ خلق أب كل وانات فوسنا أب إدنا زلو نسخاني أم مجبنان أم مجاكبانا ناب فايبر انت تملسنا ناب فيتامينس انت تملسنا ناب حملت انت تملسنا ناب وصلت انت تملسنا
زيتميت اندحر الجيسنا أو حيدنا جن زيت غاني نابنت قاطع ناب عسا ناب كم أمزع مثلوا نجارات انت تملسنا ناب افوكادو قال انت تملسنا اتو اوميجا 3 كاب اتوم كنرخوان خلينا خم على سالمون دي قالت كاب اوميجا سلستن دحر رخيبنا اوميجا شدشتن تبديلنا يو بو متن اتتعناناتنا خاني اندا طعي خيد اتوم كلاتهم كابي ناي زبناوي زمصونا زلو لايف ستايل ጉዳያት ከአንድ ብምልኦም ክጎድለልና ይኽእል ማለት እዩ ኤክስፖዠር ንቶክሲክ ዝኾኑ ነገራት ከምዚ ናይ ናፍታ ድዩ ናይ ትኪ ድዩ ናይ ገለ ድዩ ንዝተፈላለዩ ነገራት ኦፍ ኮርስ ኣብ ከተማታት ክንነብር ከለና ዝያዳ ዝተቃላዕና ኢና ግን ብዝከኣለና መጠን ሕጂ እውን ናብ ኣግራብ ክንከይድ ናብ ሳዕሪ ዘለዎ ቦታ ክንከይድ ተፈጥሮ ዘለዎ ቦታታት ክንቀርብ ኩሉ ግዜ ጽቡቕ እዩ እዚ እውን we have to be mindful ክንከውን ክንክእል ኣለና ማለት እዩ so ንደቅና ጂኒየስ ዝኾኑ ቆልዑ ክነዕብ እንድሕር ደሊና ኣነ ናተይ ከም ሰብ ታሪክ ኮመንዴሽነይ እታ ናይ ነመንቸክ ፕሮቶኮል ኩነት ኦቲዝም ይሃልዎም ኣይሃልዎም ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ዘይተዓሳ ዘይትውሊዕ ከምኡውን እቲ ኢኒሊን እቲ ንእሽትኦም ዘለውሉ ግዜ ቅድሚ ክትባት ግዜ ክትባት ድሕሪ ክትባት ንሳቶም ተወሰዱ ጽቡቕ ምናልባት ክትባት 4 በሓንሳብ ዝውሰዳ መድሃኒት መርፍእ እንድሕር ኣለዋ ኮይነን ኣቐዲምኩም ቆፀራ እንድሕሪ ሒዝኩም እንተነጊርኩሞም መሰልኩም ኣብ 4 መቐልወን ክትብልዎም ትኽእሉ ኣብ 2 መቐልወን ክትብልዎም ትኽእሉ 4 ኩንታል ክትፅዕኖ ንኣድግን ፍርቂ ኩንታል ክትፅዕኖ ንኣድግን በበይን እዩ ስለዚ ትራውማቲክ ኤክስፒሪየንስ ነቲ ሓንጎል ይሂቦ ኣሎ እንድሕር ኮይኑ ኣትሊስት ኣብ ክልተ እንተተመቒሉ ብገለ ርሕቀት እንድሕር ክትገብሮ ክኢልካ እቲ ኢምፓክት ኣብ ልዕሊኦም እውን ክጎድል ይኽእል እዩ ዝብል ኣለኒ ግን ንዕኡ ኣይ ከምዚ ሕልሚ ፈሪሕካስ ከይደቀስካ ይሕለምን እዩ ዝበሃል ነገር ኣሎ እቲ ፀገም ኣይኮነን ንሱ ምውሳዶ sorry ባትሪ ድኺማርያት እዩ እዚኣ እትጠፍአና መንጎ ጽኒለም እዮም ብኩሉ እዮም ዝከታተሉ ከለሎ ተዓዘብትና ከምቲ መጽያላ ስለዚ እቲ ሕልሚ ፈሪሕካ ከይደቀስካ ኣይሕደረን እዩ ዝበሃል ዘረባ እንታይ እዩ ይድንጉ ይቕልጥፍ እምበር እንድሕሪ እቲ ኣንደርላይን ኢሹ ኣሎ ኮይኑ እቲ ጉዳይ ምግጣሙ ኣይተርፎን ስለዚ እታ ክትግበር ዘለዋ ቀንዲ እተን ንኣብነት ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ቤነፊት እንድሕር ኣለካ ኮንካ ተዘይተጋጌ ናይ ቬጀቴብል ሕምልቲ ፀባ ፍሩታታት ገለ ክትገዝእ ናይ ግን ክትገዝእ ሲ መንግስቲ ገንዘብ ሰሊዑ ይሂበካ ክትቅልቦም ነቶም ቆልዑ ግን I think ነቶም ቆልዑ ንህቦም ኢና ንበዓልና ኢና ዓረስ ነብሎ ንኸውን ኢለ ይሓስብ ስለዚ እንታይ ክብል ደለ ኣብቲ ፋይበር ዝህብ ቪታሚን ዝህብ ሚነራላት ዝህብ መግብታትና ብምሉኡ ብጣዕሚ ኣድሂብና ኣብቲ ካርቦሃይድሬት ዘሎ ብዝሒ ኣጉዲልና እቲ መግብና ዝተመጣጠነ እንድሕር ጌርናዮ ብዙሕ መለክዒታት ሓጋዚ እዩ ኣብ ልዕሊኡ ከዓኒ እቲ ዓቐን ናይ ኢንሊን ናይ ዘይተዓሳን ዘይትውልዕን ብጣዕሚ ወሳኒ እዩ ማለት እዩ ዋው ናይ ብሓቂ ብጣዕሚ ኩሉ ግዜ ደስ ትብሎ ናብ ተፈጥሮና ንመለስ እሲ እቲ ንበልዖ ኢና ንሕና ቅድም ደቂ ሰባት እቲ ንበልዖ ኢና ንመስል ወይ ከዓ ንኸውን ቴንክ ዩ ተስፋ ምሓወይ እንታይ ክብል መቸም ካብዚ ክትጠቕሶ ዝፀናሕካሲ መፅሓፍ ከዓ ነብቲ ናይ መምረቕታት ስለ ዝነበርኩ ኣላትኒ ብጣዕሚ እውን ደስ ትብለኒ ኣብቲ ኣድማስ ተስፋ ኣሎ ዝብልሲ ብጣዕሚ የድፈትዋ እቲ ኣርእስታ ካብ መፅሓፍ ካብኡን ብዙሕ ነገር ስለ ዝትምሃር ዘለኹ ማለት እዩ ንሕብረተሰብና ክጠቅም ኢልካ ዝፀሓፍካያ ዝተርገምካያ መፅሓፍ ስለ ዝኾነ እስከ ትሕዝቶኣ እንታይ እዩ ካብኡ ከ እንታይ ክመሃር ከም ዝጠቕሶ ዝፀናሕካ ኣውቲዝም ኩነት ዘለውን ዘይብሉን ወላዲ ክጥቀመላን ከንብባን ስለ ዘለዎ እስከ ትሕዝቶኣ ፈሊጦም ከዓ ነዛ መፅሓፍ እዚኣ ኣብ ገዝኦም ከዓ እትዎ እሞ
كم زعنا تماهيرين فليت زلخو ሕብረተሰብና ከዓ ክትጥቀም እስከ ንገረና እንታይ እዮም ክረብሑ ዝኽእሉ እንታይ እዮም ክፈልጡ ዝኽእሉ እንታይ ዝሓዘለት እያ እታ መፅሓፍ ናባኻ ተስፋ ንሓውን Okay. እታ መጽሐፍ of course بعمقوትን ብዝርዝርን ኣትዋ ኣብዛ ዘላትና ግዜ ኣሸጋሪት እያ ስለዝርዳእኒ እቲ ግዜን ኣነ ከዓ ማዕረኽ እንደይ ፓሽኔት ከም ዝኾንኩ ንኽገልፃ ማለት እዩ ግን ብሕፅር ዝበለ ነዚ ንኽገልፆ ዝምሰኽ እውን ዝፀናሕኩን ትሕዝቶ ብሓደ ክልተ እንዳገበረት እያ ተረዳእካ እቲ ዕምቆቱን ኣገዳስነቱን ከዓ ትዛረበካ ማለት እዩ ግን በቃ እታ ነጥቢ ኩነተ ኦቲዝም ፈቲና ፀሊእና እንዳበዝሐ ዝኸይድ ዘሎ ኩነታት ኣብ መላእ ዓለም ንሕና ከዓ ከም ሕብረተሰብ ንሕና ክብል ከለኹ ብፍላይ ኣብ ኢስት ኣፍሪካ ዘለና ህዝቢ ኢትዮጵያ ኤርትራ ሱዳን ግብፂ ብናይ ማይቶኮንድሪያ ጥዕናና ካብቶም ብዝለዓለ ደረጃ ንጥቃዕ ዘለና ክፋል ሕብረተሰብ ዓለም ኢና ንምንታይ ከምኡ ኮይንና ከዓኒ ነዊሕ ዓመታት I think ብስርናይ ካናዳን ብሓርጭን ብፊኖን ዝተኻየድና ሕብረተሰብ ኢና ንዩጋንዳ ንሩዋንዳ ንብሩንዲ ንኮንጎ እንድሕር ከድና ግን እቶም ሕብረተሰብ እቲኣቶም ካብ ተፈጥሮ ገና ኣይረሓቑን ዘለዉ መሬቶም ዝሃበቶም እንዳበልዑ ዝኸዱ ዘለዉ እዮም ንሕና ኣብ ምግብና ክልተ ነገር ብጣዕሚ ኢና ንፈቱ ሽኮራውን ቅብኣታውን ቅብኣትን ሽኮርን ኣብ ዳይት ናትና ኣብቲ ንበልዖ ስርዓተ ምግቢ ምብዝሑ ከዓኒ ንብዙሕ ሽግራት የቃልዓና ኣሎ ማለት እዩ መሬትና እንድሕር ርኢናዮ ብናይ ከባብያዊ ናይ ኢንቫይሮንመንታል ፅልዋ ናይ መሬት ብምማቋ እቲ ከባቢና ዝነበረ ጀቕጀቕ ጠፊኡ ኣብ ከባቢና ዝነበረ ማይ ጠፊኡ ከባቢና ዝነበረ ሰዓር እንዳጠፍአ መቸም ናብ ምድረ በዳነት እንዳተቐየረ ዝኸደሉ ዘሎ እዩ ኢለ እንተገለፅክዎ ምግናን ኮይኑ ኣይስማዓኒ እዚኣ ትሰማምዑ እንድሕር ኮንኩም ኣብ ውሽጥና ዘለዉ ባክቴርያ ከዓ ከምኣ እዮም ዝፀንቱ ዘለዉ ራይት ናታቶም ፅንተት ከዓ ናይቶም ባክቴርያታት ምፅናት ከዓኒ ቁፅሪ ሓደ ንእምሮና እዩ ዝፀልዎ ዘሎ ኣብ ዓበይቲ ዲፕሬሽን አንዛይቲ እዚ ርፅ ፍርሒ ገለ እዚኣቶም ኩላቶም ዝመፁ ዘለዉ ናይ መዓናጡና ዘይምጥዓይን ዳይሬክት ልኻ ምስ ሓንጎልና ዝተኣሳሰር ኩነታትን እዩ ዝፍጠር ዘሎ ሰለስተ ነገር ነመንቸክ ፕሮቶኮል ሰለስተ ነገር እያ ትዛረብ ተን ዓበይቲ ነገራት ማለት እዩ ተቐዳመይቲ ባክቴርያ ምምዝባል ኣብ መዓናጡና የጋጥም ኣሎ ተኻለይቲ ኣብ ሓንጎልና መጉዳእቲ የጋጥም ኣሎ ኦኬ ኣብ ሓንጎልና ብሰንኪ ናይቶም ባክቴርያ ምምዝባልን ናይ መዓናጡና ምዝራቕ ምግጣምን ሕጂ እንታይ ኮይኑ ምዝራቕ የጋጥም ኮይኑ ናይ መዓናጡ ምዝራቕ የጋጥም እንታይ ኢልኩምኒ ኣብቲ ትቦ ናይ ኣብቲ እዚኣ እንድሕርላ ኮይና ልናያታ ከብድናሲ ትውሽጢ ከብድና እቶም ባክቴርያ ኣብኡ ጥፍጥፍ ኢሎም እዮም ዝቕመጡ ሕጂ ከምዚ ንህቢ ዓሲሉ ዘሎ ንበሎ ንህቢ እንድሕሪ ዓሲሉ ብሓደ ቦታ ጥፍጥፍ ኢሉ ነቲ ቦታ ሒዝዎ ኣሎምሽ እቲ ንህቢ ገዲፍዎ እንድሕር ከይዱ ነቲ ቦታ ግን እቲ ሸፊንዎ ዝነበረ ቦታ እዩ ዝረአ እቶም ባክቴርያ ከዓኒ ነቲ ናትና ናይ ከብድና ድዩ ናይ ቀጢን መዓናጡና ድዩ መናድቕ ይሽፍንዎ እዮም ንሳቶም ክውሕዱ ከለዉ ምዝራቕ የጋጥም ምዝራቕ ብካልእ ምክንያት ከዓ የጋጥም እንድዩ ናይ ፉድ ኢንቶለራንስ ገለ ካልኦት ኣለዉ ካልኦት ጠንቅታት ኣለዉ እንድዮም ግን ናይቶም ባክቴርያ ምውሓድ ሓደ ነቲ ናይ መዓናጡ ምዝራቕ ከም ዘጋጥም ይገብሮ ካልኣይ ከዓኒ
ንሳቶም እቲ ናታቶም ባላንስድ ኮይኖም ክነብሩ ዝግብኦም ቶም ሓደ እንድሕር ውሒዶም ነቶም ሓደ ይውሕጥዎም ወይ ገለ ምሻሎ ንኣብነሲ ኣዛብእ እንድሕር በዚሖም ኣብ ሓደ ሕርሻ ቦታ ተናብኡ ዘለዎ ኣባጊዕ በሊዖም ክውድእዎን ኣይግድን ኣይኮነን ሽዑኡ እተን ኣባጊዕ ይፀንታ ኣለዋ ማለት እዩ እቶም ኣዛብእ እንድሕር በዚሖም ኣብኡ ብድሕሪኡ እተን ኣባጊዕ ካብቲ ቦታ ክፀንታ እየን ካብቲ ከባቢ ማለት እዩ ስለዚ ናይቶም ባክቴርያ ከዓኒ ናይ ገሊኦም ዝሰማምዖም መግቢ ምሰው ሓድና ኣሎም ኣብዚ መዓናጡና ንሳቶም እንዳፀነቱን እንዳወሓዱን ይኸዱ እቶም ካልኦት መፂኦም ከዓኒ ኣብኡ ይግርግሩ ኣብዘይ ቦትኦም ይኸዱ ስለዚ ዓዲ ሙሉእ ንሓደ ዓዲ እንድሕሪ ሰብ ገዲፍዎ ከይዱስ ዝብኢ ይኣትዎ ተዓዲ ይኮነን ሰብ ዘይብሉ እንድሕር ኮይኑ ዝብኢ ከኣትዎ እቲኦም ባክቴርያ ከዓኒ እቶም ኣብቲ ቦታ ክነብሩ ዝግብኦም ባክቴርያ እንዳወሓዱን እንዳደኸሙን እንድሕር ከይዶምሎ እቶም ካልኦት መፂኦም እዮም ዝወርዎ ስለዚ እዛ ተጋጥም ዘላ ናይ ኩነተ ኦቲዝም ኣብዘይ ቦትኦም ዝገዓዙ ባክቴርያታት ዘስዕብዎ ፀገም ንሳቶም ኣብኡ ምስከዱ እቶም ሓደ ምስከዱ ከዓኒ ኣብኡ ስለዘየለው እቲ ናይ መዓናጡ ምዝራቕ ከዓ የጋጥም ስለዚ ናታቶም ስብርባር ናብ ሓንጎል ክድይብ ከሎ ሓንጎል ከዓኒ ይህረም ይውቃዕ ይጉዳእ መጉዳእቲ የጋጥሞ ክንዲ ዝፅገን ክንዲ ዝላጋገብ ኣብ ገለ ክፋላቱ ፀገማት የጋጥሞ ዳስዋይ ገሊኡ ሰብ ብቋንቋ ይምዕብልን ገሊኡ ሰብ ብስምዒታት ኣይምዕብልን ገሊኡ ሰብ እንታይ ሽሙ ኣብቲ ዕብየታቶም ምምዝባላት ዘጋጥም ማለት እዩ ስለዚ ኦቲዝም ኮይኑ ክመፅእ ክእል ካልእ ነገር ክኸውን ይኽእል ግን ምምዝባላት የጋጥም ዶክተር ነመንቸክ እንታይ እዩ ዝብለና ኣብዛ መፅሓፉ ብሓፃራ ማለት እዩ ነቶም ባክቴርያ ናብ ቦቦትኦም ተመሊሶም እቶም ዝፀንቱ ዝነበሩ ከዓኒ ተመሊሶም ክራብሑ ክኽእሉ ንዕኦም ዝኸውን ፍሩስካ ሃቦም እያ ፍሩስካ ኣለዎም ከምዚ ንላም ንኸብቲ ፍሩስካ ትበን ንዕኦም ከዓኒ ፍሩስካ ኢኻ ትቦም ንሳ ከዓ ኢኒሊን ተባሂላ ትፅዋዕ ኣብ መግብና ፅቡቕ ፋይበር እንተንበልዕ ነርና ኩላትና እቲኦም ባክቴርያ ይምፀነቱን ነይሮም ሕማቅ ኣጋጣሚ ኮይኑ ግን እቲ ዘበናዊ ንበልዖ ዘለና መግቢ እኹል ንሶም ዝበልዕዎ ንሕና ግን ዘይንሕቅቆ ሽኮር የብሉ እታ ፋይበር ትበሃል ማለት እዩ ስለዚ ንሱ ስለ ዘይብሉ ሳፕሊመንተሪ ውሰዱ ይብለና ኣሎ ዶክተር ነመንቸክ እሳ ከዓ ኢኒሊን ትበሃል ኣብታ መፅሓፍ ተፃሒፋ ኣላ እታ ኢኒሊን ንዕኦም ክንቕልቦም ፍሩስካ ናይቶም ባክቴርያ ተኻለይቲ ኣብ ሓንጎልና መጉዳእቲ ከጋጥሞ ከሎ ነድሪ እዩ ዘጋጥሞ እዚ ነድሪ እዚ ክሓዊ እንድሕር ኮይኑ ከዓ ዘይትውልዕ ይሕውዮ ኦኬ ዘይትውልዕን ዘይተዓሳን ኣለና ማለት እዩ ስለዚ ኣክቹዋሊ እቲ ዘይተዓሳ ነቲ መጉዳእቲ ይፅግኖ እቲ ዘይትውልዕ ከዓኒ ነቲ ዘይቲ ኣብ ቦትኡ ንክበፅሕ ትራንስፖርት ይገብሮ ስለዚ እዞም ሰለስተ ነገራት እዚኣቶም ሕጂ ክንዲ ዝማንካ እዩ ክንዲ ዝዓቐኒ ገላ ይብለኩም እኔ ነናቶም ዓቕን ኣለዎ እቲ መፅሓፍ ርከብዎ ኢኹም ነናቶም ዓቕን ኣለዎ ብየናይ ዓቕን ከም ዝውሰድ ከዓኒ ይሕብረና ዶክተር ነመንቸክ ማለት እዩ 4 ነጥቢ ካልእ ኣብዚ መፅሓፍ ዘሎ ካበይ ትረኽቦ እቲ ሳይንስ ብድሕሪኡ ዘሎ ብዕምቆት ይገልፀልና ማለት እዩ ካበይ ክትገዝኦ ትኽእል ከመይ ክትረኽቦ ትኽእል ከዓኒ ኣብኡ ተቐሚጡ ኣሎ ማለት እዩ ስለዚ ብሕፅር ዝበለ ኣይ ቲንክ ከምዚኣ ትመስል መፅሓፍ ምልእቲ ብ10 ደቂቕ ብጣዕሚ ናይ ብሓቂ ኣሚን ክብረት ዓዘብትና ይሓቱ ኣለዉ እንዲኦም ብምንታይ ኢና ክንረኽቦ ንኽእል እቲ መፅሓፍ ኢሎም ይሓቱና ኣለዉ ኣብ ምንታይ ክረኽቦ ዝኽእሉ ናብ ካልእ ሕቶ ክስገብ ንፈለና ኦኬ ኣይ ኖው ኩሉ ግዜ ታይም ኮንሽስ ምዃንና ኣብዚ ፕሮግራም እዚ ሕቶታት ክመፅእ ከለውን ዝያዳ እንዳስፋሕና ክንከይድ ከለና ኦር ታይም ሊሚቴሽን ክህበና ክእል እዩ ኣነ ከዓ መብዛሕትኡ ግዜ ኣብዚ ግዝኡ ኣብዚ ተመዝገቡ ገለ ምባል ብዙሕ ኣይፈትዋን እንዴ ንሕጂ ግን ክምልሳ እየ ብዙሓት ዌብሳይታት ኣለዋ ሓንቲ ካብአን ሰማያት.com ኢሎም እንድሕሪ ኣዚዞም ኣብ ኩሉ ቦታ ዋላ ብዓዲ እንግሊዝ ወኪል ስለ ዘለዎም ንኤውሮጳ ክሰዱ ክእሉ እየመ ብኣሜሪካ ክሰዱ ክእሉ እየመ ሰማያት.com ቁፅሪ 1 ኣለው ዮናታን.se ቁፅሪ 2 ኣለው ሄቨን ቡክስ ኣለው ብዙሓት ዌብሳይታት ኣለው ዝሸጥዎ ማለት እዩ ሰዋላቲ ምስ ሰደድክዮ ፌስቡክ ዲ ዌብሳይቶም
ليستابو يسددو أو تتسددو يحيش إليه حسب سما نايتا مصحف أفتي أدماس تسفى ألو تبليا أبزي ناي تيك توك أب كله سوشيال ميديا شيركم جوبينا إحوات بقت تتاون إن حد عم مسج سريدكم اللاون إن أتلين كنسجلكم إنا I think درجة كابتي ساعتنا ون I think حالتنا I think حالتنا فارتتو كنقبع سلازقنا تسفى محاول yeah ገና ኣብዚ እዞም እውን ኣትዮም ስለ ዘለዉ ኣሕዋትና ከምኡ እውን ኣብ ቲክቶክ እውን ጆይን ዝገበሩ ኣሕዋት ስለ ዘለዉ ቅድሚ ምውዳእና ዝኾነ ሕቶ እንድሕር ኣለዎም ምክንያቱ ዓበይቲ ርእስታት እየ ናብ ካልኣይ ክፋል ክንገብሮ ምክንያቱ እዚ ኣመጋግባና ብፍላይ ዕሙቕ ኢልና ክንዛረበሉ ኣብኡ እውን ከም ኒውትሪሽኒስት ኣፍልጦን ርድኢትን እውን ስለ ዘለካ I think ملسي لا خزان من دعر كانت زار ميركاسي ملسي ما نحنا سي ناي صرناين فينون كندا نعنا بلنا كافت قرعن صحلن من وصيناينا نسون ناي غزارسو تتقعنا ነገር ተማጋግባናስ በብዙሕ ነገርና نحنا ካፍትና ህና መንነትናን ኣመጋግባና ተፈጥሮናን ሓቢልና ዘለናሞ ስባ ሓቢልና I think ፓርት ቱ ክንገባይና ግን ናብዞም ሕዋተይ كهوم عدل عبزم زلخة حافتنا أنا كان نشتي قرأتها قبل نتحاتاتلتي أوتيزم زتردد حبرة سب كنفتر أبتبل بفلا يبتي رديت بحفشوت حبرة سب زلو رديت كابتي سدرابيتنا القلي كابتي بتخونت زلو سدرابيت ويكا خابت أمك الخالون انتاي تقبروا اللهم نتم قول عنسي نتي أب حبرة سب زلو ميس أندرستاندينج أب حبرة سب زلو زي حت درجة رديت بو مسرت كأني أنا كسب معنا تبيز غنزو سمعني زرباتات يسمعي رجز أني ناتي فلتأتين تمكرين بالرد كله نسبات ون أنا كم زخف أمي قبرني رك خوني خيلي لي حسب بستخ علامة أن أفنا ابن خفتلو حمومات قال ندابلنا نقابرو تنزلتات ببزح ملكئتات زي حلاف النتاوي نبخاز سبر عزمت خاز سبر زربا أب وشتي بيت كريستيان تسمعوا أو وشتي مسجد تسمعوا أو وشتي كاب مهران تسمعوا كاب بزحات ولدي تسمعوا متشم بطعمي الزحرق زرباتات تسمعي خموني بتاع علامانا من الباتات بتمت زلا سومن ونزا استزياء الزارب اللي أنا دسي بلني تأجمي يقولوا نتي ناي تمت حافة بيت جزء انقطعت ملكتات جلزبل نتي زمل كتو سدرا بيتات مدب كنسر عنلو تصبغي تأوير نس نتي حبرة سبقن حجون دقيمة خبلا زدلي فولي مخان كلاتنا استفلا لنا هنا نكونت أوتيزم حمامي وحمو نخم أزلو وسب حمو ميزبل سب تخم أزبل سبي عايز زيادة حمو مغنياتو يتردون نتي حقي يتردون نتغنتا اتي ام كلهم سوات كأنا بحنتي زنبي لأتواب بيلكا كم بحنت عينت انت شو مخت قورم جيجاي تخيل أي كم حبرة سب كردا النازل هو مو على في النتاوي كيد خن كيد زلنا كنت أوتيزم زلوا سبات قال لي مبرحتي زي سما معهم كوني خوليام قال لي دمس زي سما معهم كوني خوليام قال لي زتخدن وكدان ولا استخدن وكدان تكستشر ناتو زي سما معهم خيلي قال لي كأني أو زلوا خبابي دس زي كبلهم يخيلي خون كومي تكونت ناتومي نسو أز تفلي خوينهم جن أبكال بملؤ بزيرو تربحهم مالتا يكون سازي أبكم أخناتات كم حبرة سب نحنا معي زرعينن زداليوم مالتيو كم حبرة سب نبزحنتنا خنقبل كنكئل علنا نفللياتنا خنخبرو خنكئل علنا فللياتنا ملكعناي حدا سب أوتيستي كوينو كاب فتسئم لأن مئة خابانا كابتون كالوت سبا عادسي عند مئتيو أب فيزيكس كون خيل أب ماثماتيكس كون خيل أب كمبيوتر كون خيل نعلم كأني
فلوي صقع يبقى فلوي هيابي تسبت نزع عالم زيا يبلص أن ندهلو حدا كن بمئة ندخونه خلوسي تحتينا خاجرنا خنريو ندل فلوي سلازخونه طرح مالتي سازي كم حبرة سب كنقبرو زلنا انقايتات بزح لنا أبنت أبيت كريستيان يمتو كندي سدرا بيت كريستيان كأتو سأليهم سب وداد هبين دي خم هبين دي زنت روي قال مش هلو بك اللي بخاز سبر زراباتات أوشت بيت كريستيان أوشت نايت مكنت بوتا أوشت ناي مرعى متحواسات أو قال متخابات زي حلف النتاوي زربا أزي بزح زي حلف النتاوي زرباتات يزسمع موني كم حبرة سب كنت أوتيزم زتردو حبرة سب كنفتر إلنا لما عنتين الزارب كاب هلنا ناب حبرة سب نازل لن ملأختي بزحي بتعمي بك بزحي ناب حبرة سب زلني ملأختسي بزحي إذا ملأختي زخان انتايو مجمرتا نتمثل لاينا كنخبروخ نقبلو لنا فل اللياتنا خاني بزح تصقع الله جن كل خناتات نخلنا بمعري يسامى معنا مالتها يكونن ندحر الدم سزبر تعጫው ዘለዎ ቦታ ዘይ ሰማምዑ እንተኮይነቶም ቆልዑ ንምንታብኩም እኹነታት አምጽኢና ነጨንቆም ነሸግሮም ኣብታ ዘለዎ ዓለሞም ኣብታ ናቶም ኮንሳቶም ጥዕም አለው ጽቦ አለው ንምንታይ ኢና ኩልና ሓደ ዓይነት ክንከውን ነዳል ኣነ በርበረ ይፈቱኒ በርበረ እንድሕር በሊዐ በዚአን የዝርህጽ ከም ኣብታ ማዕዲ ከም ተቀሪቡ ዘሎ ኩሉ ሰብ ማዕረ ሓንቲ ዓይነት ጉዕ ብላዕ እንድሕር ኢሉ ንሰብ ኣነ ጉዕ አይበልዕን ንምንታይ ከም ኩሉ ሰብ ሓንቲ ማዕረ ኩላትና ሓንቲ ዓይነት ጉዕ ሓንቲ መራር ጉዕ ንበልዕ ገሊእ ሰብ ተሰማምዑ ገሊእ ሰብ ኣይተሰማምዑ ኣነ ውሕድ ዝበለ ጉዕ ዘለዎ ውሕድ በርበረ ዘለዎ ውሕድ ጨው ዘለዎ በልዕ ሰአና ኣይተሰማምዐን ንምንታይ ኢና ንቆልዑ ኣብ በርዝደይ ጫውጫው ዘለዎ ድምፂ ዘለዎ ወይ መብራህቲ ዘለዎ ገለ ዘለዎ እንድሕር ንዕኦም ዘይሰማምዑን ኮይኑ ንምንታይ ዘይነኽብረሎ right كلاتنا استفعلنا الدنيا سازي نتفل اللياتنا نفلطون نقبلون نخبرون خلاي كاني نفس وكف سب نناتو بالجعب نناتو عودي زد معلو عودلو كلاتنا نتسب كاني ببزد معلو نجر نتقملو ببزد معلو منجدي اب عالم يكون اب هيوت يكون اب هيوت حبرتسب ما بركته يقبل أنا في كمبيوتر ساينس ولا حنت نجاري يقبر يلهم ساب ديجري درجة قالة تماهير له أنت نبرك ولا حنت نجاري سرح يلهم زد مع اللبوتات جناي سأنكون أبتدي ندابلكم زد مع النجاري يقبر له زد هرفن جن مود أتايبل سزي إذا كانوا أتصبت كأني معت نجاري يترفهم ولا خجبروا وناي كل يوم هزد معلا يمرزوا بتهزد معلا أي بركته أخ أنا خبره سلازي نمنتاينا تحت خال حدا اللي انت حدا تحت نبلو كلنا معرينا ابنا ندمعلون زسما معنا بوتاتاتن كوناتاتن كالنا سلازي كم حبرتسب بزح تمرتن بزح ردئتن يدليناي بفلاي اب حلفنت بوتا زلو سبات كم كانت ممهران مرحت كوميونيتي سدرا بيتات ولدي ابتي نقولعو كحبحبو كاليو حبرتسب سلطانن حلفنتنا بزهابون بوتا زي حلفنتاو زربا زي حلفنتاو سراح زي حلفنتاوي بتعمي قدائي زخوني تقبارات ترئي كاب بيت كريستيان كمتزق كلو كاب ممهران كمتزق كلو كاب عبيت سباتي الكاتزبيم كمتزق كلو بفلاينتهم ولد بتعمي زقودهم سازي بليس بجاختكم نخل سب لبواي حلفنتاو زخوني زربا حلفنتاو زخوني سراح كنسرح لنا بزعبا زو نجار زن زكونة زن كأني زلنا فلتت كنعمق كلاتنا أبزت زلنا يو حلافنت إجامنا خنشكم بزا قاد أمزي كلا بو يفتو مالتي يعني واو يعني لا تسفهم حوي نايب حكي نربعت أبقى كفالنا ون كفال نايت جزا كفال نايتي ودتولده كفال نايت حبرتسب ብዙሕ ግዜ እውን ዝመፀና ኣዴታት ኣቦታት ገዲፎምና ይኸዱ ከምዚ ዓይነት ኣጋጣሚ ትርድእ ስለዘይብሎም ወይ እውን ኣይደግፉና ኣብዚ እውን ሕብረተሰብ ጥራይ ዘይኮነ እቲ ወላዲ እቲ ኣቦ እንታይ ክገብር ኣለዎ ብልብል እውን
عمق زبالة جيركا مخرن تهيب كالنا بزمت زلو إزاي أون لو واقع محنا تدلي تسبو محاول نابزوم عاتيام زلو حواتنا معدل كنهب مددنا نعدسو حتى تاتبوزح يمتصالو في لايف تيك توك تلايك باس لزلنا حواتي أبزمت زلو كله تحتوتاتكم ويون بمسج جيركم تحسيريتكم لنا ويون جاين ندحر جيركم كا بقى تحتو تقوليهم كن عدل كهبي ناب حفتي أبزم زلخي ناباكمو دحريو أب تيك توك مزلو عدل هيبنا مدبنا كن عدسينا اللغة ده سمعنا اللغي حبيتينا يلو اللغي سلام يد حتى حتى يبلين كسمع إلي آتي يا ريتا نو تسأجيم يلك حرك تسأجيم يلك أب تيك توك نزل لكم أحوات سخونة حتى نحلال لكم كينو ناباكم عدل كوبمو مدبنا ودي ناس لزلنا هنقصل نخلينا أب تيك توك عين عاسونينا كن حتى نحرال لكم كينو قدمي تسوم مدبنا متصاونا أب فيسبوك يوتيوب كان ودأ سلزلنا ناباكم سلام سلام سوري تويسي كزارب كله جي بطعمي تقرب كده نقرأ بيركسيان كمان سؤاله ولا وراي قال عينه قفلت أصلا زيبنا كلها أنا بكونتريبيت نقرأ نقرأ له تنطلوز لا تامي جيرنا أنا educate نقرأنا بنفس job church كنا approach نقرأ بحكونا like what's the safest way تامي جيرنا extend approach جينا راحت لي ما بدي بيركسيان زي كان مستأجر فيرس مستأجر بزارة سمع حياة تسمع حوي يا بمسرته تبكن دي زبكني تحت تمتصلي مالتي بتدلونت زي مهلاو اب حبرتسب አሎ ዝኸድካዮ ቦታ እንቅፋታትን ተቃውሞታትን አሎ ነቲ ንምፍላጥ ዘሎ ረሲስታንስ ማለት እዩ ስለዚ ዘገድሰና ኩሉ ግዜ ሓድሽ ምዕራፍ እዩ ሎሚ ካል ምዕራፍ እዩ صباح كأخال معلتي صباح حدش معرف حدش عدلات حيزاتلنا تمتص زلا معلتي امالتي سازي كم حبرته سب تازم صخيانت بي صبقت نطبي انون طيس يازنبركو نطبي خانا بدعم مسخي سماما اب حبرته سب زي فلطت زن زردئت زن كاتو ግን እንታይ ክንገብራለና ዝብል ቲንክ ትዝበለጸ ዘበን ኢና ዘለና ሎሚ ሓደ ሰብ ناب عالم ملؤ زلو حزب إرترا تازفل حبريتا خم حلال فلو زخيل جزيئنا بزحنا زلنا اتي عبيت حبرة سب اب قمت زأتو نخمز يوم عينت تمهرتتات حدشت نقرات تححزاني كم زكونت زلو قولعون كالئن زملكت اتوما مريحنت زلو سبات بمسرتو قدام اي درجة سلطاناتات كوستو اني يمعدم مالتي ناتي رئيتو ايزي شعو نساتهم كأني اتي فلتت تحبريتا نابت تحتيهم زلو حبرتسب كأني كوردوو تأقام يقولو من مالي ويكا اتمع عصوتات يخفتو لنا مغنياتو ابزز حلفة 4 عامت عاويتنا يزلن عاوت كالي لايكونا بزح نقر تزاري وبزح نقر تقاليتو بزح سقومتات توسيدو لشحات متأحفتي ابنة زياسي بشحت شيء الله سبي وصل له خم حسو اتي رديتن فلتاتن كاني بتعمي عمق الله كي ولد سبي ينببالو زولد ينببالو كم اخونتات زقاطوم ينببالو بزح رديت كاني يسفحالو استمرتاتون كم انهبالنا سلطاناتاتون انهبالنا ابستفالالي አጋጣሚታት ብዙ አስተምሮታቱን ይወሃባሉ ስለዚህ ህብረተሰብ ክፉት እዝኒ ገይሩን ድሕሪ ተበጊሱ نحناون ولا أنا نزز قال زلخو سبسي اب 2020 قد محمش عام كم 7 يناير 2020 2019 بقى كم 7 يناير 2019 والسن فلتات يناير نبزعبا اوتيزم يكون كالوت نغرات ግን ተማሂረ አንቢበ ተርጉመ ገለገረ ኣብ ገለ ደረጃ በጽሕ ኣለኹ ኢለ ይሓስብ ትጉዕዞ ወዲየ ማለት አይኮን ሓንቲ ስጉምቲ ደልተ ስጉምቲ ግን ከይደለኹ ስለዚህ ነብስ ወከፍና ኸአኒ ሐላፍነት ወሲድና
كن استمرتات كن ساتف قال نقبر صبغي قديمكم نخاني ابزخونه يكون تشرش ابزخونه يكون كوميونيتي ابزخونه يكون متخابات استمرتات كنهب لوات علنا انت باكل انت بزوم انت بخلق ملكه مالتي او اذا تكوري استمرتات كل جزء كوهتي اب عالم ملوخان افيلبل علنا ወይ بزوم ወይ باكل مالتي ካልኦ ሰባት ካኒ እንዳተጻላለና እንዳተጻላለና ትዝመህር ዘሐል መልእክት ዘመሐላለፍ ሰብ ካኒ እንዳወሰኸ ኸይድ እዩ ዝብል እምነት አለን ስሩዕ ኮርሳት ካን አለና ኣብቲ ስሩዕ ኮርሳት ዝሳተፉ ዘለው ኣሻሓት ወለድ ካኒ ነዚ ፍልጠት እዚ ሰኒቆም ይወፅሉ ስለዚ ኣት ሊስት ብናተይ ስልጠና ዝሓለፉ ንኩነተ ኦቲዝም ብኩሉ ሸነኻቱ ተረዲኦም ኣብ ሕብረተሰብ ኣትዮም ዘለው ስድራ ቤታት ዳርጋ 4000 ዝኾኑ ስድራ ቤታት ኣለው ማለት እዩ say proudly ክንድዚ ዝኣክል ኣብቲ ሕብረተሰብ ኣትዮም ምህላዎም ብዙሕ ሰብ ተቐይሩሉ ኣብ 4 ዓመት ማለት እዩ ድሕሪ ሕጂ እውን ብዙሕ ቁፅሪ ክቕየር ምዃኑ ከዓኒ ይኣምን محاول سلام حضرتك أول حارة ما هاي محاول الشيخ سلام كلهم حيث لا دمزي قلسي الموضوعهم سنة ناتهم أوي زبان وحدث لزبان ناتهم ناتوس ويتفكر في البعد النسي أثناء كتابة مستقاطهم يبرم ذلك عموني قلبه عنده مكان تجربة كتردات زي كل إذا أنت سمعت زبان أنت عارف الدليل أنت تتابع كمستقاطه بالنسبة لجرات زي يوجد له زي تبرح لي معناته سجاب لك أحد عمد يدك أو تعمد زوجك سجاب كتابات بفلة معناته كل كتابات الله وندي كلنا سعبنا تعلو كان دقنا ثنا عصر تطور وين عمد الفرق عن زوجته مستقاطه بس زي وسدنيا زي ناي ملكتنا أوتيزم كريو سلازس تختابت دو أيكونن وي تختابت نز نجارات زي قالوا أيكونن سحق سجبر زولو مالسي تزول كاس بنصارو ديجو أيكونن سنت تختابت كل زياسي بخمي صاحب مسلات تخل نالوات بزحف سجدور كي يخلص لزغن قالوا نير نحتاج جند حنا خل معك دحاني انت مسلك حتى كمي غير كاف بقلبت ايله خردا اسكردا ان بقلبات اخ تكون I think إذا تزارب إيمحاوي نابخا يا تخلي تغانسي درجة مالت قلب على قبل كان كتابتي بعضي كتابت استغلال عايز أبني أوتيزم قبل كان جد نحكم كنت سمي إنك أنت حرقنا تختارت كابيكويشن نوز أيو إلك أنا تزاريك هجسي مالت بزحات ولدي مالت ما مثلا حجوكا كل سب مورال غير وسي زارب الله تسفق عنه كل سب كوين وهجي هجس درجة تست درجة زي ما قلنا درجة تست I think كيف قلت لنا ترميها sorry يقرارص الله بتاعم أوه حجي إذا كتابت سي درجة زمزح إرتراوي بفلاي مالتي إذا كتابت إحنا متابع كده يزخون زلوا لازم نزيك أنت يا لما سمعت تجبر كايو مالتنا كتابت رول أوت كتجبر زجبر كاس أنتايو أنا إما حنت نجار كرداكا زي تردد فن نجار الله مثلاً رول أوت هاي جبر كون أنسو اللودي إما الله سمعك الله أوكي حجي حنت نجار كنجرك إما أوكي سمعنا حجي رول أوت هاي جبر كون الله أيولكون يلون كأيولكون بقى مو مجمر تجمر نابنت أب جنجل أبناي كونغو برخاتات زلو غواسوت سدرابيت كبت غواسيوم أو زلو بانانوم أو زلو أرانشوم بليعوم زنبرو
ናይ ሽኮርዲ ናይ ዘይትዲ ገለዲው እቲ ዝተመስርሐ ማለት እየ ዘይብሎም 100 ቆልዑ ኣብ ጫካታት ኮንጎ ወሲድካ ኣብ ኤርትራ ተወሊዶም ዝዓበዩ ዘይትን ሓርጭን እንዳበልዑ ካልእቲ ፍሩታታት ኣብ ኣውደ ዓመት እንተጥዒሞም ዕድል ገይሮም ማለት እዩ ሕምልቲ ኣብ ኣውደ ዓመት እንተዕድል ገይሮም ተረኺቦሞ እዘይ ኮይኑ ግን ተንዝረኽብዎን ዘይቲ ጀሚላ ጥራሕ እንዳኾነ ማለተይ ስቲ ዝተመጣጠነ ምግቢ ዘይብሉ ዝቐለብካዮም ኣብ ኤርትራ ዝቐለብካዮም ሕብረተሰብን ንዓና ዶ ብብዝሕ የጋጥመና ኣሎ ኢልካ ተሓስብ ኦቲዝም ዋላስ ነዞም ኣብ ኮንጎ ዘለው ስድራ ቤት መጀመርታ ክሕተኩም ንኩልኩም ማለት እዩ ራይት ንፍቶን ንፅላእ እቲ ፕሪቫለንስ እቲ ብዝሒ ኣባና እዩ ዘሎ ኣባና ዝህልወሉ ዘሎ ምክንያት ከዓኒ ኣብ ኮንጎ ዘሎ ቆልዓ ይኽተብ ኣሎ ኣብ ኤርትራ ዘሎ ቆልዓ ይኽተብ ኣሎ ግን ናህና 30 ካብ 100 ድሕሪ ኦቲዝም ኣጋጢሞም 3 ካብ 100 ነቶም ኣብ ጫካታት ኮንጎ ዘለዎ ቆልዑ ኣይጋጥሞም ክልቲኦም ግን ክተብዎም ይኹም ራይት ክልቲኦም ተኸቲቦም እቶም ኣብዚ ሲቪላይዝድ ዝኾነ ኣነባብራ ዝነብሩ ዘለዎ ቆልዑ ዝያዳ ይጽለው ሶ ሩል ኣውት ግበሮ ሩል ኣውት ኣይትግበሮ ኣይኮነትን እታ ነጥቢ ንኽልቲኦም ናይ ባክቴርያ ምምዝባል ብዝኾነ ይኹን ደረጃ ከጋጥሞም ይኽእል እቶም ንሕና ናተይ ትውልዲ ናትካ ትውልዲ እዚ ናትና ትውልዲ ዘሎ ሕጂ ብሕሱም የጋጥሞ ኣሎ ዕድሜ 20 ዓመት ቆልዑ ዝወለዱ 100 ኤርትራውያን ኣብ ዓዲ እንግሊዝ ዘለው ወለዲ ወሲድካ ድሕሪ 20 ዓመት ዝወልዱ ዘለው ሕጂ ከዓኒ 100 ኤርትራውያን ዝወልዱ ዘለው ስድራ ቤት እንተንወስድ ክንደይ ዝኣክል ብዝሒ እዞም ናይ ሕጂ ይጽለው ይህሉ ካብቶም ቅድሚ 20 ዓመት ዝነበሩ ግን ንኽልቲኦም ቶም ቅድሚ 20 ዓመት ዝነበሩ ወለድን እዞም ሕጂ ዘለው ወለድን ኩሎም ግን ደቆም ኣኽቲቦም እንድሕር ወሲድና ያታ ኢኩዌሽን ማለት እዩ ቶም ናይ ሕጂ ዘለው ዝያዳ ይጉድኡ ርግፀኛ እየ ከዓኒ ድሕሪ 20 ዓመት ዝመፁ ዝያዳ ክጉድኡ ከም ዝኽእሉ እዚ ኣካይዳ ኣመጋግባ ላይፍ ስታይል ንኸዶ ዘለና እንድሕሪ ከይዶ ከምኡ ኢኻቲ ሳይንስ ፕሮጀክት ዝገብሮ ዘሎ ኢትስ ኦል ኢንክሪዚንግ ንምንታይ ክትባት ኣይተቐየረትን ቶም ቆልዑ ኣብ ዕድሚኦም ኣይተቐየረትን እታ ትወሃብን መዓስ ትወሃብን ሓንቲ እያ ራይት ሶ ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና ግን እቲ ናይ ፅንተት ናይቶም ባክቴርያ ምትእትታው ኣብ ትውልዲ ካብ ትውልዲ ናብ ትውልዲ እቲ ንበልዖ ዘለና ዓይነት መግቢ ንቃልዖ ዘለና መርዛማት ነገር ኩሉ ነገር ተደሚሩ ተጠቃዕቲ ይገብረና ኣሎ ሶ ናይ ኦቲዝም ማኒፌስት ዝገብር ኢለያታ አንተ ወይ ዝገልጻ ዝነበርኩም ክትባት ኣብ ትውግኣሉ ግዜ እቲ ሓንጎል ትሮማ ስለ ኤክስፒሪየንስ ዝገብር ኦቲዝም ነቶም ናይ ባክቴርያ ምምዝባል ኣጋጢሞም ዘሎ ክትባት ክኽተቡ ከለው ጣዒሉ ይርአ ከምዚ ሓደ ነገር ኮቦርታ ተኸዲኑ ነይሩሲ እልዕ እንድሕር ቢልካ ጥርሑ ኢኻ ትሪኦ ስለዚ እቲ ሰብ እቲ ከዓኒ ክትባት ክውጋእ ከሎ እቲ ዝነበረ ኩነታቱ እልዕ ኢሉ ይወፅእ ስለዚ ጠንቂ ኣይኮነን ዘለና ግን ንበይኑ ጠንቂ ይኮነን ካልእ ጠንቂ ዝጸንሐ ኣሎ ንሱ ክመጽእ ከሎ ግን የጋድዶ ሕጂ ገደደ ማለት እዩ ይገድድ ይርአ ታስተወቅላ ግዜ ሽዑ ንሽዑ ብቐሊሉ ብቕልጡፍን ይርአ እዚኣ እዩ ዝብል ዘሎ ዶክተር ነመንቸክ ማለት እዩ ስለዚ የለን ኣይኮንና ንብል ዘለና ኣሎ እቲ ትባት ክትወስድ ከለኻ ከም ዝርአ ይገብሮ እዩ ክወድቁ ከለው ከም ዝርአ ይገብሮ እዩ ክበኺዩ ከለው ከም ዝርአ ይገብሮ እዩ የጋድዶ እዩ ነቲ ሓንጎልሲ ዝያዳ እዩ ዝቆስል እታ ናይቲ ሓንጎል ምቑሳል እኮ እያ በቃ ክገድድ ከሎ ንሱ ከዓኒ እቲ ዕብየት ከዓኒ ዝያዳ ዲቶረሬት ይገብር ማለት እዩ እቲ ሓንጎልሲ ዝያዳ ይቆስል ግን ሓንጎል ክቆስል ከሎ ክንርድኦ ዘለና ብሰንኪ ናይቶም ባክቴርያ ስብርባር ኣብ ሓንጎል ክኣቱ ከሎ እቲ ሓደ ዓይነት ዘይቲ ብብዝሒ እቲ ኦሜጋ 6 ብብዝሒ ክውሰድ ከሎ
مبار أنكين حنقول مقدأتي كاب كتبات نلعلي أوميغا شدشتري كاب كتبات نلعلي اتنايتون بكتيريا سبر باري كاب كتبات نلعلي نحنقول زفززو اتي بروبيانيك أسيد سازي انتاينا نبزلنا موداق مصراف مبكاي زيت أوميغا شدشتا موساد كتبات موساد كلاتهم نتحنقول كلهم يمزقود أوه كلاتهم كأني تنكيامي تقودائي خخون نتحنقول جن تقودائي نخخون نخمون خقالع زقابورو نقرقن نايتهم بكتيريا مدفعن مصناتن مدكامني السخاء ناتنا لايف ستايلي نوصدو كنينا انتيبايوتيك قدم زتوسد نسو يزدخمو تأدى بكتيريا وحيدو ما مصنح دي زبزح إرتراوين دك نسيون منتاي مادا مليئن رئينا بيزيت انسان أب وشتن زلو بكتيريا زي متعيو وشتن زي متعيو أب قزن مادا زرئي نسوخ أناتو ترالو سازي I totally agree rule out زي كونكو جيري يزلخو I totally agree بكتبات أنا يكونكو دكتور نمنشك مالتين دكتور نمنشك كويني إزارب زلخو بزغلو I totally agree جن underlying issue جن كاليو نسو فمزرقه كمزنقانن راح يزقبر زلو يعني لا تانكو يعني بتاعني زي مسكن دحان أبقصالي انقصالاينا دحق مسيه بتعمل جنيه مسكن سلاتي استمراها أنا دحاني كورد تانكيو كسلاحتي أبقص أنا بدحاني ما هو اوكي امسكين اقول نو دكتور دحان انا فقط من الصلاه النتبيله I'm here in good spirit don't worry اوكي حرايك سمعي حتى قالوا سوات اليوم اللي اريد جامب حدث دكتور اوكي بس نعطيك حتى يكون تسمع او كم يعني زي مسكين بدعن صبا زي كم سلسة عمدي قالوا رفعوا نيشتة إدنا قرنا في ميلاد عبا بياسي بزعب زيادة تزاريبنا نيرنا 5 شو عاكين قالوا رفعوا ريسيرش بيبر دما شير غيرا نيرا ذكروا لغان سمحاي هاي ذكروا بزعبات عنا كسعن أوتيزم من درا هو قال دبل مالتي لينو ديها سلايد سالن حجفا نمشك اوكي سوري لينو ديها اي ترد ان نتاني اوكي لينو that's it so I think كمزي bias of references قال زلو شجرات له بزعبا كتابة أوتيزم نافي argument دبزع زي خانتاي فاتسيمون طاقة كتابة ديكورمو جن extensively dependent لخونو spectrum لخونو قولو that has nothing to do with كتابة نسوي يخونو ولا ولدهم مالتي حجدلو intensive زخانة نصنع تخانتاي ناي gut microbiome diversity and stability issue نتسخولي تادبل كان قريب دقن جن زا فيديو شك قبل حسيب سكرين سن تاوبيت for some reason I don't know أنا دي مخالسينيو يا نسي عملت so this is primarily تا شجر نري أدلنا مالتي thank you تعنا كسائلنا نقلصاص زيا so كاب تساقام نيومان كن كيد كلنا سقعتا كتالي أدلا لعلي تري تري كساكر الوكا خلو مالتي كاب ما أقل دلا نيومان قسنا كن كيد كلنا تا extreme دلا antibiotics يا antibiotics دما food additives تبليا تا food additives ما شكر جعو تم ترانسفات مالتي and I think comes together for you يا غريتا دكتور لين فوي سمعنا اللغة؟ سمعك الله حاولنا أكستيا كل بلاتفورم زلرية كايل سمعك ترح يزلنا مثلا اوكي مثلا بس قدام ساين مثلا مصنع بيتي بالو
اب لينكدين له اب تيك توك اب كل بلاتفورم سلازلو يريكا دمص خاطر حيسمع زلو استخام سنه شو بروجرام يود نفهمه بدوريها بدي حري نغصل كون ثاني حرة يغري تجام سلازدور كوي Okay. Thank you, Lino. كذا لهم نحن كفيو تريسيرش بيبر تقول اليوم سجل لكم مثالي every single autistic تكون أقول يا ريت تسمع حاوي. Okay. No problem. No problem at all. تومس دكتور لينو. نحن بس زلنا نعطو على تيك توك زلوا يغسلوا نحن مدبنا ننبل قال أي كفال بتمس زلوا سلا نقبل سخنا بس الحسبة لون بتعبت ماي نيوتريشن ندخل بالعلنا كنقص علينا قدمو مود أنا جن سخنا نجار اتبلون دحران لو خينو نبخا قبلو مو تسفم حوي مدبنا. Yeah. Okay. So just مجمرتا انت قبل زدلي of course ناي autism ناي كالوت أبز وان زي أب دامنت كم كانسر كم شكور كم كله بلز أمسون بزحات ناي مس لايف ستايل زخدو كونتات جنا مصنعتهم أبشافو بس يحلو إلى أي أمنني جنا نويح بعزو خيد زلوي كم سبات ولك سبات نحنا زي كنا خمولك سبات كلات ناسي كم ديسيبلين تعودتات مالتي جنا خو عزو زلو وعزو اللو حدشتي حسابات حدشتي ارجيومنت حدشت انت اشمو ببزح زمصلو زلو غزينا زلنا بتحدون زحقوس ነገር እንድሕር ኣሎ ኮይኑ ላይፍ ስታይል ናትናን እቲ ዝተፈላለየ ዓይነት ተመስርሐ ነገር ምስ መግቢ ንውስኾ ዘለና ወይ ከዓ ክብላዕ ዘይግብኦ ተመስሪሑ ከም ዝብላዕ ዝኸውን ዘሎ ኩሉ ኣብ ኣነባብራና ዝሓለፈ ነዊሕ ዘበናት ወይ ዓመታት ክንጥቀመሉ ፀኒሕና ሕጂ ግን ደቂ ሰባት ከዓ ንሃንጎነ ሚኒት እዚ ከምዛ ዓይነት ፀገም የምፃሎ እዚ ከምዛ ዓይነት ፀገም የምፃሎ እዚ ከምዛ ዓይነት ፀገም የምፃሎ እናተባህለ ዝኽየደሉ ዘሎ ስቲል ውን ኣብ ገለገለ ሃገራት ዝተኣገደ ኣብ መግቢ ዝሕወስ ነገር ዋላ ትራንስፋት ድዩ ዋላ ገለ ድዩ ኣብ ገለ ሃገራት ዝተኣገደስ ኣብ ገለ ሃገራት ግን ንበልዖ ኣለና ብዝተወሰነ ዓቐን ማለት እዩ ሶ እንታይ ማለት እዩ ተን ካልኦት ሃገራት ክእግድኦ ከለዋሲ ምክንያት ኣለዎን ዘእግድኦ ዘለዋ እቲ እን ካልኦት ከዓኒ እቲ ባላንስ ፕሮባቢሊቲ ናቱ ካብ ጥቕሙን ጉድኣቱን በዚ ጌርና ክንከሓሕሶ ስለ ዝኾንና ድሓን ንቐፅል ንብላዓዮ ገለ ተባሂሉ ዝብላዕ ነገር ኣሎ ማለት እዩ ሎሚ ንበልዖ ዘለና ፅባሕ ሓደ መዓልቲ ኮምፕሊትሊ ውጉዝ ነገር ክኸውን ከም ዝኽእል ክንፈልጦ ዘለና ነገር እዩ ማለት እዩ ስለዚ እዚ ኣርእስቲ ከምዚ ንኸዶ ዘለና ኣካይዳ ኦፍኮርስ ንኩሉ ብሳብቲ ትደልየ ዕምቆቱን ንውሓቱን ክትከዶ ኣይትኽእልን ኢኻ ንኩሉ ትኹብ እንዳበልና ነብሶ ከፍ ሕቶ ክመፅእ ከሎ እንዳ ትኹብ እንዳበልና ነቲ ሕቶ ንኸይድ ስለ ዘለና ከዓኒ I feel very sad ነቲ ዕምቆትን رديتن أبتي كل سماعي زلوا مالتي بربع دقيق بفرق ساعات قال إن خدكا هذا عميق scientific concept كتقال صاخد في التنكلها كابتي تجمعاتي تقول تورده قدعتون حدا جزي خيبة زحت سكت مسفلت بتكخل لخا مالتي مسكت قال صوت النجار ده هلو كخلو بزقل لنا من قد خد قال صون لخا الكخل لخا تب زبلة كان نجار هلو وتي أكيد نايتير استب مالتي سو كل نجار بحنساب كنت نكف ندحر فتينا دحر كانت تسابق كل نجار كبتنو سيز خيل مغاني controversial زخونه كل التكامل لو وزناي نابنت كتباتي قال يسب كتبات وهيزم يسعبي زبل فرق خفال حبرته سو عالم علنا نو اي سعبني زبل اخف فرق خفال حبرته سو عالم علنا امونغ خلتي يكون كان خلتي انترسينك تغبرون نتي حقيقه زمسلكا نتي زمسلكا كامب وكيل كختمصون up to some extent كبدت زلو خون يخل نسومنات تقصل رأس انت خوينو اتليست كل عدلات تركب نفسها justify كتقبر نتيك تقر وزد لخام عليك حنت نجر جن عباي نجر كبلكم زلالي مس دكتور لينو انا ابنت نزر استزياب كل تشعن 10 20 كجمرو خلهو زي بزح ريفرنس سدل لي نيرو بزح ريفرنس بزح فيديوهات بزح انت اشموتات نرئني نفتي بريميناري افتتحت زباله الريسيرش خبر كلكم عليتي أجخ أني كلاتنا بحنسب متينا بحنسب نرعملو ويك كلاتنا بحنسب كنرداد قالو نخيل
إذا مايكروبيوم زبال أب معناتنا زهلو بكتيريات بزحهم تأنهم كلهم عالم ملوء بحنسب كتزمرو جميل على الحج عالم ملوء سي بحنسب كتزمرو جميل على قدامت قدياتنا تخينا زلنا خاني نحنا انت بزتفعل على ملكعته مالتي كم حبرتسب كلاتنا أب لايف ستايل أب مجاجبنا أب النبابرانا أب منقساساتنا أبتي بروسيس زخونه استفعل على بروسيس زخونه مجبي خاني انقاخ نقبر زلنا هزبي نحنا كمانا يلن بقى تنقاخ قبر زلو ازيا كلا ويدل مالتي I wish مستا spirit نايتا awareness ناي autism كناتون نسوم قولوا خمي يتحجزوم نتوم سترا بيتا كمي يتردوا من كمي يتحجزوم زبل نتبن مور نفتاني نمتش بروتوكولن أبز متزينا خازيادة خنريا بس يقبر مالتي نخلكم ذهبكم من الدلات بدعمية مسجنكم دكتور لينا خا سلام كل خاتكم ببزل لكم وسلام يغني لي كبرتي هذا اللي Thank you تسفون حاونا كبرات عزبتنا كنتي تبلناكم تغتصل حاموس كلا كبار هزناكم كمتسينا سخونا حتى ويريتو انحران لكم كم تلمود مالغت سدود لنعيكم نتم زحالفكم كا على فيسبوك يوتيوب لينكدين عاتيكم ون تماليسكم كتريوان كتعزبون تخليهم المأزز الله حاموس بسلام يلا